بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: الموضع الثاني: وأما النظر في الصفات الموجبة للولاية والسالبة لها. ئەمدى ۋەلى شەرتمۇ شەرت ئەمەسمۇ دېگەن مەسىلە ئۈستىدە توختىلىپ بولغان. ئەنە شۇ ۋەلىيلىكنى قانداق نەرسە كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ قانداق سۈپەت بولسا ۋەلى بولالايدۇ، قانداق سۈپەت بولسا ۋەلى بولالمايدۇ. يەنى ۋەلىنىڭ سۈپەتلىرى. قانداق ئادەم ۋەلىيلىككە يارايدۇ، قانداق ئادەم ۋەلىيلىككە يارىمايدۇ. فإنهم اتفقوا على أن من شرط الولاية الإسلام والبلوغ والذكورة. ئالىملار مۇشۇ ئۈچ سۈپەت تېپىلىشى كېرەك، ۋەلى بولۇش ئۈچۈن مۇشۇ نەرسە شەرت دەپ ئىتتىپاقلاشقان. مۇسۇلمان بولۇشى، بالىغ بولۇشى، ئەر كىشى بولۇشى. وأن سوالبها أضداد هذه. ھەم بۇنىڭكى قارىمۇ قارشى سۈپەتلىرى ئاشۇ ۋەلىيلىك سۈپىتىنى يوقىتىۋېتىدىغان نەرسە. سەۋالىب دېگەن ئاشۇنى تارتىۋالىدىغان نەرسە. نەفى قىلىۋېتىدىغان، مەنپىي قىلىۋېتىدىغان. سەلىب مۇجەب دەيمىزغۇ، مەنپىي مۇسبەت دېگەن. دېمەك، مۇشۇ سۈپەتلەرنىڭ قارىمۇ قارشىلىرى، مەسىلەن، ئىسلامنىڭكى قارشىسى كۇپۇرلۇق، بالىغلىقنىڭ كىچىكلىك، ئەرلىكنىڭ نېمىسى كىشىلىك. بۇ سۈپەت بولۇپ قالسا ۋەلى بولالمايدۇ. كاپىر، كىچىك ۋە ئايال كىشى ۋەلى بولالمايدۇ. واختلفوا في ثلاثة. ئەمدى ئۈچ تۈرلۈك كىشىدە ۋەلى بولالامدۇ، بولالمامدۇ دەپ ئىختىلاپلاشتى. في العبد، قۇل مەسىلەن، بىرسىگە ۋەلى بولالامدۇ؟ والفاسق، پاسىق كىشىمۇ ۋەلى بولالامدۇ؟ سەفىھ دېگەن دۆت، بەغەرەز كىشى. چۈنكى ئەمدى ئەقلى كامىل بولمىغاندىكىن، ۋەلى بولغان كىشىگە قارىتا بۇ مەنپەئەتىنى تولۇق ئويلىيالامدۇ، ئويلىيالمامدۇ، كۆزلىيەلەمدۇ، مانا مەسىلە. دېمەك، ھازىرقى تالاش-تارتىش ئۈچ تۈرلۈك كىشىدە. بۇ ۋەلى بولالامدۇ، بولالمامدۇ؟ قۇل، پاسىق ۋە ئەقلى كەمتۈك بولغان دۆت، بەغەرەز كىشى. ئەمما كاپىر بولۇپ قالسا، كىچىك بولۇپ قالسا ياكى ئايال كىشى بولسا، بۇ توي ئىشىدا ۋەلى بولالمايدۇ دەپ ئىتتىپاق. ئەمدى قۇل. فأما العبد فالأكثر على منع ولايته. قۇل بولۇپ قالسا، كۆپچىلىك ئالىملار ۋەلى بولالمايدۇ دەپ قارىغان. يەنى بۇ جۇمھۇرنىڭ قارىشى. وجوزها أبو حنيفة. ئىمام ئەبۇ ھەنىفە قۇل بولسا ۋەلى بولالايدۇ دەپ قارىغان. بۇ ئەمدى تېز-تېز ئۆتۈپ كېتىپ بارىدۇ مانا. وأما الرشد فالمشهور في المذهب. ئەمدى رۇشد دېگەن سەفىھ، دۆت مۇندا. كالۋا، بەغەرەز بولماي، ئەقلى راۋۇرۇس، ئاشۇ بىرسىنىڭكى، ئىگە بولىدىغان كىشىنىڭكى مەنپەئەتىنى تولۇق كۆزلىيەلەيدىغان بولۇشى، بۇ شەرتمۇ شەرت ئەمەسمۇ دېگەندە، مۇشۇ مەزھەپتە، مەزھەپ مۇشۇ يەردە قايسى مەزھەپ؟ مالىكىي. مالىكىي مەزھەپ. مالىكىي مەزھەپتە مەشھۇر بولغان قاراش، مەشھۇر بولغاندىكىن بۇ يەردىن نېمىنى بىلىمىز؟ يەنە غەيرىل مەشھۇر بىر يا ئىككى قاراش بارلىق ئىش بۇ. لېكىن مەشھۇر قاراشتا، أعني عند أكثر أصحاب مالك، يەنى مەشھۇر دېگىنىم مۇشۇ يەردە ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىنىڭ كۆپچىلىكىنىڭ قارىشى دېمەكچى. أن ذلك ليس من شرطها، يەنى ئۇندا تولۇق ئاقىل بولۇپ كېتىشى شەرت ئەمەس. سەل دۆت كالۋا بولۇپ قالسۇن، دۆترەك ئادەم بولسىمۇ ۋەلى بولالايدۇ دېمەكچى. يەنى ۋىلايەتنىڭ شەرتىدىن ئەمەس دەپتۇ. وبه قال أبو حنيفة. ئىمام ئەبۇ ھەنىفىمۇ شۇنداق دەپ قارىدى. مەسىلەن، بىر قىزنىڭ ئاتىسى يا ئاكىسى ۋەلى بولىدىغان كىشى سەل دۆتكەن ئەمدى. راۋۇرۇس مۇنداق ئەقلى ئۆتكۈر، ئىتتىك، سەگەك مۇنداق بولمىغان بولسىمۇ، مەيلى ۋەلى بولالايدۇ دېمەكچى. ئەمدى ما چوڭ ئىش بولغاندىكىن بۇنىڭدا سەل دۆترەك ئادەم بولسىمۇ، ئاشۇ قىزنىڭكى، شۇ قىزچاقنىڭ مەنپەئەتىنى كۆزلەيدۇ دېمەكچى ئىكەن. وقال الشافعي ذلك من شرطها. ئىمام شافىئى، ياق، ئۇنداق دۆت يا سەل بەغەرەز ئۇنداق بولۇپ قالسا بولمايدۇ. راست، ئەقلى شۇ جايىدا بولۇشى كېرەك. ھازىر رۇشد شەرتمۇ، شەرت ئەمەسمۇ؟ شەرت ئەمەس دېدى. ئەبۇ ھەنىفە شۇنداق دېدى. ھازىر شافىئى نېمە دېدى؟ ذلك من شرطها. ئۇنداق ئىمام شافىئى ھازىر رۇشد بولۇشى كېرەك دېدى. ئاشۇ دادا ئەقلى شۇنداق جايىدا، شۇ ئادەتتىكى ساغلام ئەقىلدە ئاشۇنداق بولۇشى كېرەك. سەل دۆت كالۋا مۇنداق بەغەرەز بولۇپ قالسا، بۇ چاغدا ۋەلى بولالمايدۇ دېمەكچى. دېمەك، مۇشۇ ھەنىپىي مەزھەپكە ۋەكىللىك قىلىدىغان قاراشتا مالىكىي مەزھەپ بىلەن ئوخشاش قاراشتا. ذلك من شرطها. يەنى ئىمام شافىئى، ياق، نورمال ئەقىللىق بولۇشى دەيلى ئەمدى. تولۇق ئەقىللىقنىڭ ئۆلچەملىرىنى ئۇقۇپ بولمىساقمۇ، بەغەرەز بولماسلىقى كېرەك دېدى. وقد روي عن مالك مثل قول الشافعي. ئىمام مالىكتىن مانا ئىمام شافىئىنىڭ قارىشىدەك قاراش رىۋايەت قىلىندى. بۇ قاراش قانداق قاراش؟ في مقابل المشهور. لېكىن مەشھۇر رىۋايەتتە مۇنداق دېدۇققۇ، مەشھۇر ئەمەس رىۋايەتچۇ، يەنى ئاجىزراق رىۋايەت، ئىمام شاپىئىنىڭ قارىشىغا ئوخشاش بىر قاراش گەپ. ما مەشھۇر دېگەن ئىستىلاھقا قاتتىق دىققەت قىلىڭلار. چۈنكى بۇ فىقھىي ئىستىلاھ. بۇلار بۇ كۆپىنچە مۇشۇ مالىكىي مەزھەپتە مەشھۇر بار، غەيرىي مەشھۇر بار. ئۇندىن ما ئىمام شاپىئىنىڭكى جەدىد بار، قەدىم بار. ما ئىمام ئەبۇ ھەنىپىنىڭكى زاھىرىي رىۋايە، غەيرىي زاھىرىي رىۋايە بار. ئاشۇنداق ئىمام ئەھمەدنىڭمۇ رىۋايەتلىرى بار، ئۇنىڭ كېيىن رىۋايە نص عليها أحمد دەيدىغانلار بار. وبقول الشافعي قال أشهب وأبو مصعب. ئىمام شاپىئىنىڭ مۇشۇ قارىشىنى ئەشھەب ۋە ئەبۇ مۇسئەب شۇلار تۇتتى دەيدۇ. ياكى مۇشۇ قاراش ئوخشاش قاراشتا بولغان. ئەشھەبنى ئەبۇ مۇسئەب ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى دېدۇق. دېمەك، ھازىر ئىمام مالىكنىڭ ئىككى شاگىرتى ئىمام مالىكتىن رىۋايەت قىلىنغان غەيرىي مەشھۇرنى تۇتۇپتۇ. بۇ قاراش ئىمام شاپىئىنىڭ قارىشى ئىكەن. ئىمام مالىكنىڭ كۆپچىلىك شاگىرتلىرى تۇتقان قاراش، بۇ مەشھۇر قارىشى، رۇشد بولۇش شەرت ئەمەس دېگەن. وسبب الخلاف تشبيه هذه الولاية بولاية المال. بۇ يەردە شەرت يا شەرت ئەمەس دېگەن تالاش تارتىشنىڭ سەۋەبى مۇشۇ ئىگىدارچىلىقنى پۇل مال مەسىلىسىدە ئىگىدارچىلىققا ئوخشىتىش. ئوخشامدۇ، ئوخشىمامدۇ؟ چۈنكى پۇل مال ئىگىدارچىلىق ما مەسىلىسىدە ئەقىل ھوشىنى نېمە بولمىسا بولمايدۇ دېيىشى مۇمكىن. فمن رأى أنه قد يوجب الرشد في هذه الولاية مع عدمه في المال. پۇل مال مەسىلىسىدە رۇشد بولمىسىمۇ مەيلى دەپ قاراپ، لېكىن ما مەسىلىدە رۇشد بولۇشى كېرەك دەپ قارىسا، ما مەسىلىدە رەشىد بولۇشى كېرەك، لېكىن پۇل مال مەسىلىسىدە رەشىد بولمىسىمۇ مەيلى دېدى. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنى قىياس قىلمايمىز. ما باشقا مەسىلە، ما باشقا مەسىلە. پۇل مەسىلىسى مانىڭدىن تۆۋەن بۇ. دېگەننى تاپسا ياكى ئايرىلىپ قالسا چوڭ مەسىلە ئەمەس. مانىڭدا پۈتۈن ھاياتىڭ ئۇيان بۇيان بولۇپ كېتىدىغان ئىش مۇھىم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، قال ليس من شرطه أن يكون رشيدا في المال. يەنى بۇ مانا ئىمام مالىك، ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى. پۇل مال مەسىلىسىگە ئوخشىمايدۇ. ومن رأى أن ذلك ممتنع الوجود قال لا بد من الرشد في المال. أن ذلك دېگەن نەگە بارىدۇ؟ أن الرشد في المال. وسبب الخلاف تشبيه هذه الولاية بولاية المال. فمن رأى أنه قد يوجد الرشد في هذه الولاية مع عدمه. مال مۈلۈكتە كاللىسى تازا ئىشلىمەيدىكەن. لېكىن بۇ ئادەمنىڭ توي ئىشىدا كاللىسى ئىشلەيدۇ دەيدۇ. پۇل مەسىلىسىدە كوسودا، مەسىلەن، تەسەررۇپ قىلالمايدىغان بىخەستە بولسىمۇ، ما توي ئىشىدا بۇنىڭدا كاللىسى يەنە ئىشلەيدۇ دەيدۇ. مەنپەئەتىنى بىلەلەيدۇ دەيدۇ. يوجد دېسەك سەل توغرا چىققۇدەك. يەنى ئىككىسى مۇتەلازىم ئەمەس دېمەكچى ماۋۇ. يەنى قد يوجد دېگەن مۇشۇ بەزىدە مۇشۇ ۋىلايەتتە رۇشد تېپىلىشى مۇمكىن. يەنى پۇلدا تېپىلمىسىمۇ مانىدا ئادەتتە بولىدۇ. ئايىغىدا بار. شۇ ھازىر فمن رأى مۇندا دەپ قارىغانلار يەنى. ئىمام مالىك ۋە ئەبۇ ھەنىفە. ئىمام مالىك ۋە ئەبۇ ھەنىفە. فمن رأى دېگىنى ئىمام مالىك ۋە ئەبۇ ھەنىفە. أنه قد يوجد الرشد في هذه الولاية مع عدمه في المال. يەنى پۇل مال مەسىلىسىدە رۇشد بولمىغان تەقدىردىمۇ، لېكىن ما ئىگىدارچىلىقتا رۇشد تېپىلىپ قالىدۇ دېسە، قال، يەنى فمن رأى كذا قال ليس من شرطه أن يكون رشيدا في المال. يەنى مۇشۇ ۋىلايەتنىڭ شەرتى ئەمەس. يەنى بۇ كىشى پۇل مالدىمۇ رەشىد بولۇش شەرت ئەمەس. ئىككىلىسى تەڭ رەشىد بولۇش كېرەك ئەمەس. چۈنكى ئانىڭدا رەشىد بولماي، مانىڭدا رەشىد بولىدىغان بولدى. ھازىر بىزنىڭ مەسىلىمىز توي مەسىلىسى بولغاندىكىن، ئانىڭغا مۇناسىۋەتسىز بۇ دەپ ئىككىسىنىڭ چېتىشلىقى يوق دېمەك. چۈنكى باشقىلارنىڭ مەسلىھەتىنى ئالىدۇ، دانا ھالدىن پىكىر ئېلىپ، قىزىمنى پالانى تەلەپ قىلىپ كەپتۇ، بېرەيمۇ بەرمەيمۇ دەپ مەسلىھەت بىلەن جىق توختىلىپ، بىرەر ئىككى ھەپتە، بىرەر ئاي مەسلىھەت قىلىپ، ئاندىن بېرىدىغان ئەھۋال بولغاندىكىن، يا ئانىسى بىلەن، ئانىسى مانا قانداق قىلىمىز دەپ مەسلىھەتلىشىدۇ مەسىلەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى چېتىشلىق ئەمەس. سودىدا پۇل مال مەسىلىسىدە بىخەستە يا بىغەرەز ئادەم بولسا، ما قىزنى چىقىرىشتا بىخەستە بولماسلىقى مۇمكىن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىز شەرت قىلمايمىز دەپ تۇرۇۋالدى. بۇ ئەبۇ ھەنىفە بىلەن ئىمام مالىكنىڭ قارىشى. ومن رأى أن ذلك ممتنع الوجود. ئەمدى بۇ مانىڭدا رەشىد ئەمەس، مانىڭدا رەشىد بولۇشى بۇ مۇمكىن ئەمەس دەيدىغانلار. كاللا ئىشلىسە ئىككىلىسى ئىشلەيدۇ. مانىڭدا ئىشلىمەي، مانىڭدا ئىشلەپ قالىدىغان ئەھۋال يوق دەيدىغانلار. بۇنداق دەپ قارىغانلار نېمە دەپ قاراپتۇ؟ لا بد من الرشد في المال. ئۇنىڭدىن مال مۈلۈكتە ئەقىللىق بولۇشى كېرەك. مال مۈلۈكتە ئەقىللىق بولغان ئادەم مۇشۇنىڭدىمۇ ئەقىللىق بولىدۇ. ئۇنىڭدىن مال مۈلۈكتە ئەقىللىق بولۇشى كېرەك. مۇشۇ ۋەلى مال مۈلۈكتە ئەقىللىق بولۇشى كېرەك. ئۇنىڭدىن ئەقىللىق بولۇشنى شەرت دەيدۇ. ئەقىللىق بولۇش شەرت. وهما قسمان كما ترى. شافىئى بىلەن ئىمام مالىكتىن كەلگەن يەنە بىر قاراش. ئىمام ئەھمەدمۇ شافىئى بىلەن بىللە. وهما قسمان كما ترى. يەنى سەن كۆردۈڭ مانا. بۇ ئىككى مەسىلە، ئايرىم-ئايرىم ئىككى مەسىلە دەيدۇ. يعني أن الرشد في المال غير الرشد في اختيار الكفاءة لها. يەنى پۇل مالدا ئۇنداق ئەقىللىق بولۇش دېگەن ئۇ باشقا. ئاندىن ما كۈيئوغۇل تاللاشتا، مۇناسىپنى تاللاشتا ئەقلى ئىشلەش دېگەن بۇ باشقا مەسىلە. وأما العدالة، ئەمدى بۇ پاسىق كىشى ۋەلى بولالامدۇ، بولالمامدۇ؟ ئادالەت شۇنىڭ ۋەلىيلىكنىڭ شەرتىمۇ، شەرتى ئەمەسمۇ؟ يەنى مۇشۇ قىزىغا ۋەلى بولىدىغان كىشى پاسىق بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ ۋەلى بولالامدۇ، بولالمامدۇ؟ ھازىر كۆپىنچە كىشىلەر سورايدىغۇ، بۇ قىزنىڭ دادىسى مۇنداق بەش ۋاق ناماز ئوقۇيدىكەن، پالان يەردە مۇنداق كادىركەن، ئۇ مۇسۇلماندارچىلىق بىلەن مۇناسىۋىتى يوقكەن، بۇ قىز بالا شۇنداق موللا، تەقۋادار خېنىمكەن، بۇ ئۆزى بىلىپلام، ئۆزى تاللىغان تەقۋادار يىگىتكە تەگسە بولاۋېرەمدۇ، دادىسى ئۇنىڭغا ئۇنىمايدىكەن، قېتىلمايدىكەن دېگەن سوئاللار جىق ھازىر. مۇشۇ مەسىلە. ئادالەت شەرتمۇ، شەرت ئەمەسمۇ؟ فإنما اختلفوا فيها من جهة أنها نظر للمعنى. بۇ يەر تالاش-تارتىش بولغان مەسىلە. مۇشۇ ئادالەت مەنىسىگە قاراپ تۇرۇپ، ئاندىن ئىختىلاپلاشتى. يەنى ۋىلايەتنىڭ نېمىسىدە ھازىر مەنىسى نېمە؟ مۇشۇ قىزنىڭكى مەنپەئەتىنى كۆزلەپ، ئاندىن يىگىتنى تاللامدۇ ياكى مەنپەئەتىنى كۆزلىمەمدۇ دېگەن مەسىلە. فلا يؤمن مع عدم العدالة ألا يختار لها الكفاءة. ئۇنداق بولغانىكەن، ئادالەت يوقكەن بۇ دادىدا، پاسىقكەن. بۇ چاغدا پاسىق بولسا، قىزى ئۈچۈن ناچار ئادەمنى تاللاپ قويسا قويامدۇ؟ ھاراقكەشنى بىرنى، قىمارۋازنى بىرنى، مەيلى كۈيەۋ بولسۇن، بولاۋېرىدۇ دەپ تاللاۋېرەمدۇ، پاسىق بولغاندىكەن؟ ما مەسىلە. دېمەك، مۇشۇ تەرەپتىن بىز خاتىرجەم بولالماي قالىمىز دەيدۇ. ھازىرقى مۇشۇ تالاش-تارتىش شۇنىڭدىن كېلىپ چىقىدۇ. بۇ ئۆزى پاسىق بولغاندىكەن، پاسىق كۈيەۋ ئالدىن بىرنى تاللاپلا، بىر قىزى ئەمدى دىيانەتلىككەن. قىزى دىيانەتلىك، دادىسى پاسىق بولغاندىكەن، بۇ دادىسى ئۆزىگە ئوخشاش پاسىقتىن بىرنى، ھاراقكەشتىن بىرنى، مۇشۇ كۈيەۋ دەپلا تاللاۋېرىپ قېلىشى مۇمكىن. ما تەرەپتىن ئەنسىرەيمىز. وقد يمكن أن يقال إن الحالة التي بها يختار الأولياء لمولياتهم الكفء غير حالة العدالة. ئەمدى ماندا دېيىش مۇمكىن. بۇ ئادىللىق بىلەن مۇناسىۋەتسىز بۇ. بۇ تەقۋادارلىق ھالىتىدە باشقا نەرسىنى كۆزدە تۇتۇپ، باشقا مەسىلىلەردە شۇنداق تەقۋادارلىق قىلىدۇ. لېكىن ما كۈيئوغۇل تاللاشتا بۇ تەقۋادارلىق نېمىسىگە چېتىشلىق ئەمەس. پاسىق بولسىمۇ، بالام ئوبدان مېنىڭ قولىغا چۈشسۇن، بالامنىڭ مەنپەئەتى ماۋۇ دەپ، مەنپەئەتىنى كۆزلەش ئالدىن ئورۇندا تۇرۇشى مۇمكىن. وهي خوف لحوق العار بهم. ناچار ئادەمگە بېرىپ قالسام، ناچار ئادەمنى كۈيئوغۇل قىلىپ قالسام، بىزگە ئار-نومۇس كېلىدۇ كېيىنچە. يا قىزىمنى خاپا قىلىدۇ دېگەندەك، ماندا بىر قىزنىڭ مەنپەئەتىگە كۆڭۈل بۆلۈش نېمىسى بار مۇنىڭدا دېيىلىشى مۇمكىن. وهذه موجودة بالطبع. بۇنداق قىزنىڭ مەنپەئەتىنى، ئائىلىنىڭ مەنپەئەتىنى كۆزلەش ئىنساننىڭ تەبىئىتىدە بار. يەنى ئۇ پاسىق بولسۇن، تەقۋادار بولسۇن، بەرىبىر ئاشۇنداق مەنپەئەتنى كۆزلەش بار دەيدۇ. دېمەك، ھازىر مۇشۇ ئادالەت مەسىلىسىدە ئالىملارنىڭ كۆز قارىشى ئوخشاش بولمىدى. مەسىلەن، ۋەلى مۇشۇ قىزنى بىر پاسىققا بەرگەن تەقدىردە، قىزى ئەمدى دىيانەتلىك، تەقۋادار قىزكەن، بۇنى پاسىققا بەرگەن تەقدىردە، ھەنەفىيە، مالىكىيە جائىز دەپ قارايدۇ. يەنى ئادالەت شەرت ئەمەس. بولاۋېرىدۇ دەيدۇ. الحنفية والمالكية. ۋە ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. دېمەك، ھازىر ئالىملار ئىككى تەرەپكە بۆلۈنۈپ قالدى مۇشۇ. حنفية والمالكية ورواية عن أحمد، ئۇلار شەرت ئەمەس. يەنى ئادالەت شەرت ئەمەس دېگىنى، يەنى پاسىق دادا قىزىنى توينى قىلىپ قويسا ۋەلىيلىك سۈپىتى بار دېمەكچى. شاپىئىي شەرت قىلدى، ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. دېمەك، ئىمام ئەھمەدتىن ئىككى رىۋايەت بار. بىر رىۋايەتتە ئەبۇ ھەنىفە بىلەن مالىك ھەممەيلەن بىللە، يەنە بىر رىۋايەتتە ئىمام شاپىئىي بىلەن بىللە. ئەگەر مۇشۇ ۋىلايەت ئەمدى پاسىق دېسەك، ۋەلى بولۇشقا يارىمىدى بۇ ئاتا. شۇنداقمۇ؟ ئەمدى قانداق قىلىمىز؟ ئىمام شاپىئىي بىلەن ئىمام ئەھمەد دېگەن يەنە بىر رىۋايەتكە قاراشقا ئاساسەن، بۇ دادا ھازىر ۋەلى بولۇشقا يارىمىدى. قانداق بولىدۇ؟ ۋىلايەت ھازىر ئۇندىن كېيىنكى كىشىگە يۆتكىلىدۇ ئەمدى. مەسىلەن، دادىدىن كېيىن كىم كېلىپتۇ دېسە، چوڭ دادىسى دېسە، مەسىلەن، شاپىئىي مەزھەپ چوڭ دادىسى دەيدۇ. تەرتىپتە دادىدىن كېيىن ئورۇندا تۇرىدىغان كىشى يۆتكىلىپ كېتىدۇ. ما دادىنىڭ گېپى گەپ ئەمەس، ۋەلىيلىكى تۈگىدى. چوڭ دادىسى، چوڭ دادىسى بولمىسا ئاكىسى، يا چوڭ دادىسىنىڭ دادىسى، ياكى نېمە دەپ مۇنداق. ھە، بۇنىڭغا بىر ھازىر نېمە كەلمىدىغۇ؟ ھەدىس تېخى ئۇچرىمىدى ھازىر. بۇنداق دەلىل بولمىغاندىكىن بۇ ئۆزىنىڭ مۇنداق تەپەككۇر نېمىسى بىلەن دەپ باققان، يا قىياس قىلىپ باققان بىر ئىش بولغاندىكىن، ھە، ۋەلىيلىككە يارىمايدۇ دەپ پەتىۋا بەرسەكمۇ بولىدۇ. لېكىن ئەمدى بۇ دادىنىڭ رۇخسىتىسىز، ئاتانىڭ رۇخسىتىسىز توي قىلىۋەرسەم بولامدۇ دەپ سورايدۇ ئەمەسمۇ؟ مەكتەپتىكى ساۋاقدىشىغا، ئۇنىڭمۇ ياكى بىر بىللە ئوقۇغان ئۇنداق بىر بالىغا تېگىۋەرسەم بولامدۇ، دادامنى سورىماي. ياق، دادىڭىزنىڭ ئەگەر پاسىق بولسا ۋەلىيلىكى چۈشۈپ كەتتى. ئۇنداق ئىككىنچى ۋەلىينىڭ رۇخسىتى ئالىسىز دەيمىز. ئىككىنچى ۋەلى، چوڭ دادىسى بولۇشى مۇمكىن، تاغىسى بولۇشى مۇمكىن، ئاكىسى بولۇشى مۇمكىن. ئاشۇلاردىن رۇخسەت ئالسا، ئىككىنچى ئورۇندا تۇرىدىغان ۋەلىدىن بولىدۇ. لېكىن ئاتا-ئانىنىڭ رۇخسىتىسىزلا قىلىۋېرىڭ دېيىش زادى ياخشى ئەمەس. بەزى پاسىق ئادەممۇ بار، ئۆزى پاسىق بولغان بىلەن، كۈيئوغلاننى، قىزىمنى مۇشۇنداق بىر دىندار، ئەخلاقلىق، ئوبدان بالىغا بەرسەم، بۇنى ھېچ بولمىسا ئەمدى، ئەگەر نېمە قىلسىمۇ، قىلما يامان كەلگەندە بۇنىڭغا ناچارلىق قىلمايتتى. ياۋاش، مۇنداق ئوبدان بولىدۇ، ئوساللىق قىلمايدىغان بولىدۇ دەپ، ما تەرىپىنى كۆزلەيدىغانلىرىمۇ بار. ھەتتا مۇشۇ جەمئىيەتتىكى مۇشۇ نېمىمۇ شۇنداق. مىسىردا مەسىلەن، مۇشۇ داشۆدا ئوقۇيدىغان، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇيدىغان ئوقۇغۇچىلارمۇ، ئوقۇغانلارمۇ شۇنداق. ھە، ئۇنداق دوستلار قويۇپ، بەش-ئالتە ئاي ئارىلىشىپ ئۆتۈشكە ئادەتتىكى قانداق بولسا، ئارىلىشىپ ئۆتەۋېرىدۇ. لېكىن خوتۇن قىلىپ ئېلىشقا قاتتىق دىققەت قىلىدۇ. ۋە ئەخلاقى، بۇنى نېمە قىلىپ، ئاندىن ئالىدۇ. دېمەك، بۇنىڭدا مەنپەئەتنى كۆزلەيدۇ. ئۆزى شۇنداق پاسىق، راست. پاسىقلىق پاسىق. ھەر قىز بىلەن يۈرۈشى مۇمكىن، نېمە قىلىپ ئارىلىشىشى مۇمكىن. لېكىن ئۇ يۈرگەن قىز بالىنى ئالمايدۇ. كېيىن ئاندىن قاراپ، ئەخلاقلىق، ياۋاش، ئۇنداق ئۇلار ئارىلاشمايدىغان، دىيانەتلىك قىزلارنى ئالىدۇ. شۇنداق ئادەم بار. وتلك العدالة الأخرى مكتسبة. تلك العدالة دېگەن مۇشۇ تەقۋادارلىق. ئاشۇ دادىنىڭكى، ۋەلىنىڭكى تەقۋادارلىقى كېيىن مۇشۇ تۇغۇلۇپ، مۇشۇ جەمئىيەتتە ياشىغاندىن كېيىن، ئاندىن دادا بولغاندىن كېيىن، يا ئىگە بولغاندىن كېيىن پەيدا بولغان سۈپىتى دەيدۇ. ئەمما تۇغۇلۇشتا ئىنساننىڭ تەبىئىتىدە بار سۈپەت نېمە؟ قىزنىڭ مەنپەئەتىنى كۆزلەش، ھېرىسمەن بولۇش. دېمەك، مانا ھەنەپىي مەزھەپنىڭ دەلىلى بارمۇ يوقمۇ دېسە، بۇدا مۇنداق دەلىل كۆرسەتتى. يەنى پاسىق بولسىمۇ ھېساب دېگەنگە، وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم. وأنكحوا الأيامى دېگەن بۇيرۇقتا مۇسۇلمانلار جامائىتىگە خىتاب قىلدى. ئۇنىڭدا تەقۋادار، پاسىق، ئۇ بۇ دېمىدى. مەسىلەن، يا أيها المتقون أنكحوا الأيامى دېمىدى دەيدۇ. أنكحوا الأيامى دېگەندىكىن، بويتاقلارنى ئۆيلەپ قويۇڭلار دېگەندىكىن، بۇ مۇسۇلمانلار جامائىتىگە قىلىنغان خىتاب، بۇنىڭدا تەقۋادارلار دېمىدى. يا پاسىقلار بۇنىڭ سىرتىدا دېمىدى. ئۇنداقكەن پاسىقمۇ مۇشۇنىڭ ئىچىدە. يەنى پاسىقلارغىمۇ ھازىر بويتاق، ئىگە بولغان كىشىلەرنى ئۆيلەپ قويۇڭلار دەۋاتىدۇ. يەنى شاپىئىيلەرچۇ دېسە، شاپىئىي ئىمام ئەھمەد، لا نكاح إلا بشاهدين وولي مرشد دېگەن ھەدىسكە تايىنىپتۇ. وولي مرشد دېگەن سۆز بار. بۇ بەيھەقى رىۋايەت قىلغان ھەدىسكەن. لا نكاح إلا بشاهدين وولي مرشد. ۋەلى مۇرشىد دېگەن ئاشۇنداق قىزنىڭ مەنپەئەتىنى كۆزلەيدىغان، ئاشۇ رۇشد سۈپىتى تېپىلىدىغان ئەدل دېمەكچى ئۆشە. لېكىن بۇ يەردە ما ئايەت بىلەن ئىستىدلالمۇ ئومۇم بىر سىيغە ئىكەن. ما ھەدىسمۇ بەلكى بەك سەھىھ، ھەسەن ھەدىستىن ئاجىز بولۇشى مۇمكىن. ولنقص العبد، ھەمدە قۇل مەسىلىسىدە. ولنقص العبد يدخل الخلاف في ولايته كما يدخل في عدالته. ھەمدە قۇل كىشى ئادەتتە ھۆر كىشىگە قارىغاندا بىر كەملىك بار بۇنىڭدا. بولغاندىن كېيىن بۇ ۋەلى بولالامدۇ، بولالمامدۇ دېگەن مەسىلە تالاش-تارتىش ھەم بۇنىڭ ئەدىل بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلىنىڭ يەنە مۇشۇنداق بىر كەمتۈكلۈككە تەسىر كۆرسىتىدۇ. لېكىن ئەدىل بولۇشتا تەسىر كۆرسەتمەسلىكى كېرەك. چۈنكى إن أكرمكم عند الله أتقاكم. قۇل بولسۇن، نېمە بولسۇن، تەقۋادارلىق، ئۇ نېمە، دىيانەتكە تەسىر ئەتمەسلىكى كېرەك. الموضع الثالث: وأما أصناف الولاية عند القائلين بها. ۋەلى شەرت دېگەن ئالىملارنىڭ قارىشىدا، ۋەلى قانداق، قانداق تۈرلۈك بولىدۇ، قايسى تەرەپتىن كېلىپ چىقىدۇ بۇ ۋەلىلىك دېگەن مەسىلىگە كەلسەك، فهي نسب، نەسەب جەھەتتىن ۋەلىلىك بولىدۇ. ياكى سۇلتان، ھاكىم بولغانلىقى ئۈچۈن ۋەلى بولالايدىغان بولىدۇ. ومولى أعلى وأسفل. مەۋلا ئەلا دېگەن ئاشۇ قۇلنى ئازاد قىلىۋەتكەن كىشى. قۇلنى ئازاد قىلىۋەتسە، ئازاد بولغان كىشى مەۋلا ئەسفەل بولدى. خۇددى اليد العليا خير من اليد السفلى دېگەندەك، بۇ يەدۇل ئۇليا بولغاندىكىن مەۋلا ئەلا بولدى. مەۋلا دېگەن سۆزنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا سەككىز خىل مەنىسى بار، مۇشتەرەك. مۇشۇنىڭ ئىچىدە مەۋلا دېگىنى بىر مەنىسى ئازاد قىلىشقا مۇناسىپ. قۇلنى ئازاد قىلىش. مەۋلا دېگەن ئازاد قىلغۇچى دېگەن بولىدۇ. ئەلا دېگەن. مەۋلا ئەسفەل دېگەن ئازاد قىلىنغان، ئازادگەردە دەيمىزغۇ. ئاشۇ. مەۋلا فۇلان دەپ چىقىدۇ مەسىلەن ھەدىستە. مەۋلا ئەبى ھۇزەيفە دېگەندەك نېمە چىقسا، بۇ ئەبۇ ھۇزەيفە ئازاد قىلىۋەتكەن كىشى دېگەن بولىدۇ. قولدىكى قۇلنى ئازاد قىلىۋەتكەن بولغاچقا، شۇ كىشىگە نىسبەتەن مەۋلا ئەلا بولدى. ئازاد قىلغۇچى. مەۋلا ئەسفەل دېگەن ئازاد قىلىنغۇچى. مەۋلا ئەلا دېگەن ئازاد قىلغۇچى بولدى. مەۋلا ئەسفەل دېگەن ئازاد قىلىنغان بولدى. ئەمدى ھازىر يا مۇنداق بولۇشى مۇمكىن. بۇ يەردە، مەسىلەن، ماڭا نىسبەتەن بىر ئادەم مەۋلا ئەلا. ئۇ مېنى ئازاد قىلغانلىقى ئۈچۈن. مەن ئەمدى بىر ئادەمنى ئازاد قىلىۋەتكەن بولسام، كېيىن ھۆر بولۇپ بولغاندىن كېيىن، مەن ئادەمگە نىسبەتەن مەۋلا ئەلا. ئاۋۇ ماڭا نىسبەتەن مەۋلا ئەسفەل. مۇنداق بولۇشى مۇمكىن. دېمەك، بۇ ئىككى ئادەم ئارىلىقىدا بولۇشى مۇمكىن، ئۈچ ئادەم ئارىلىقىدا بولۇشى مۇمكىن. ئىككى ئادەم ئىچىدە مەۋلا ئەلا دېگىنى ئازاد قىلغۇچى. مەسىلەن، رەسۇلۇللا زەيد رەزىياللاھۇ ئەنھۇنى ئازاد قىلىۋەتتىمۇ، مەۋلا ئەلا بولدى. زەيد مەۋلا ئەسفەل بولدى. ھەزرىتى ئائىشەنى بەرىرىنى سېتىۋېلىپ ئازاد قىلىۋەتكەن. إنما الولاء لمن أعتق دېگەن ھەدىسكە ئاساسەن، بۇ ۋەلا ھازىر ھەزرىتى ئائىشەگە بولدى. ھەزرىتى ئائىشە مەۋلا ئەلا بولدى. بەرىرە مەۋلا ئەسفەل بولدى. دېمەك، مەۋلا ئەسفەل ئەلا بولغانلىق ما چېتىشلىقتىنمۇ كېلىدۇ دەيدۇ. ۋىلايەت مۇشۇ مۇناسىۋەتتىنمۇ كېلىپ چىقىدۇ دېمەكچى. دېمەك، ۋىلايەتنىڭ كېلىپ چىقىدىغان نېمە؟ نەسەب جەھەتتىن، ھاكىم بولغانلىق جەھەتتىن، ئازاد قىلغانلىق جەھەتتىن مۇنداق كېلىپ چىقىدۇ دەيدۇ. بىز مۇشۇ مەۋلا دېگەن سۆز مۇشتەرەك دېدۇق، ھە؟ مۇشتەرەك. بۇ مۇشتەرەك مەۋلا دەپ قويساق، ھازىر ئۇنى نېمىلىكىنى ئۇقمايمىز. سەككىز خىل مەنىسى بار دېدۇق. قۇرئانى كەرىمدىمۇ تۆت-بەش خىل مەنىدە كەلگەن. ئەرەبىيەتتە. مەۋلا دېگەندىن كېيىن بىز ئۇقمىغاندىن كېيىن، ھازىر مەۋلا ئەلا دېسەك، ھە، بۇ قۇل ئازاد قىلىش مەسىلىسىدىكى ئازاد قىلغۇچى دېگەن بولدى، خوجايىن. شۇڭا مەۋلايە دېگىنى، ۋاي خوجايىنىم، نېمەم دېگەن بولدى. بىر دېدىمۇ، مولاي صل وسلم على نبيك محمد خير خلق الله كلهم. مەۋلايە دېگەن ۋاي خوجايىنىم دېگەن. ئەمدى مەۋلا فۇلان دېسە، پۇلاننىڭ قۇلى دېگەنمۇ بولىدۇ. يا ئازادگەردىسى دېگەنمۇ بولىدۇ. تاغىسىنىڭ بالىسى دېگەنمۇ بولىدۇ. يەنى بىر نەرسە دېگەن بولىدۇ. مۇنداق بولغاندىكىن، مەۋلا دېگەن سۆزدىن ھازىر بىز دەرھال نېمىنى مەقسەت قىلىپ ئۇقالماي قالىمىز. مەۋلا ئەلا دېسە، ھە، بۇ ئازاد قىلغان خوجايىن، ئۈستى تەرىپىدە تۇرىدىغان خوجايىن مەسىلىسى ئىكەن. مەۋلا ئەسفەل دېسە، ئازاد قىلىنغان، نېمەت قىلىنغان، ئەركىنلىككە ئېرىشتۈرۈلگەن، ھە، مۇندا ئازادكەردە ئىكەن دەيمىز. شۇڭا ئەلا ئەسفەل دەپ بېكىتىپ قويۇشتا ئاشۇنى ئايرىش ئۈچۈنلا. يەنى مۇئتىق ۋە مۇئتەق دېمەكچى مۇشۇ يەردە. دېمەك، مۇشۇ يەردە ۋەلىيلىك يەنە مۇشۇ تەرەپتىنمۇ كېلىپ چىقىدۇ. بىرسىنى ئازاد قىلغان بولسا، بۇ ئىككىيلەننىڭ ئوتتۇرىدا بىر-بىرىگە ۋەلىي بولىدىغان بىر ئىش بار دەيدۇ. ومجرد الإسلام عند مالك صفة تقتضي الولاية على الدنيئة. دنيئة. مۇسۇلمانلار بولسا، ئىمام مالىك ئەمدى مۇنداق ئايرىماقچى. ئېسىل بىر ئائىلىنىڭ قىزى بار. ئېسىلزادە قىزى بار. بۇنىڭغا ئەمدى ئۇ چاغدا ئادالەت بولۇشى كېرەك دېگەندەك بىر نېمە قىلغان بولسا، ئەمدى ئۇندا پەس بىر ئائىلىنىڭ قىزى بار. بۇنىڭغا ۋەلىي بولىدىغان ئادەم مۇسۇلمانلار بولسا، ئەمدى پاسىق بولسىمۇ بولىدۇ دەپ. ئەمدى خۇددى ئەمدى پاسىق مۇنداق تېگى پەس ياكى ناچار مۇنداق قىز بالىغا پاسىق بولسىمۇ بولاۋېرىدۇ. ئەمما ئېسىل ئائىلىنىڭ قىزىغا تەقۋادار، ئاشۇنداق ئەدىل سۈپەتلىك كىشى بولۇشى كېرەك دەپ مۇنداق ئايرىپ قويغان ئەھۋالمۇ باركەن. يەنى بۇ بىر خىل مالىكىي مەزھەپتە بار بىر گەپكەن. واختلفوا في الوصي. ۋەسىي دېگىنىمىز ھازىر بىر كىشى ئۆلۈپ كېتىشتىن ئىلگىرى، پالان ھاجىم مەندىن كېيىن ساڭا قىزىمغا دېسە، سىلى ئىگىدارچىلىق قىلىپ، توينى قىلىپ قويسىلا، دەپ ئۆلۈپ كېتىۋاتىدۇ. شۇ قېلىپ قالغان، ھايات قالغان كىشى قىزغا ئىگە بولىدىغان، يا قىزنىڭ تويىنى قىلىپ قويىدىغان كىشى ۋاسىي بولدى. ھازىر مۇشۇنىڭدا تالاش-تارتىش بولۇپتۇ. فقال مالك يكون الوصي وليا. ئىمام مالىك بۇ ۋاسىي ۋەلىي بولىدۇ دېدى. يەنى ۋاسىي ھازىر قىزنىڭ دادىسى ئۆلۈپ كېتىش ئالدىدا بىر كىشىگە، ما قىزىمنى ياتلىق قىلىپ قويسىلا دەپ تاپىلاپ قويۇپ ئۆلۈپ كەتتى. ھە، تاپىلاپ قويۇپ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ۋاسىي بولدى. ۋاسىي بار ھازىر. ئەمدى ئۇ قىزنىڭ يەنە ئاكىسى، تاغىسى، باشقا ۋەلىيلىرى بار. دېمەك، مۇشۇ ۋاسىي ھازىر باشقا ۋەلىيلىرى بولسىمۇ، توينى قىلىپ قويۇشقا ۋەلىيلىك ئەڭ ئالدىن ئورۇندا تۇرىدىغان ئاشۇنداق سالاھىيىتى بارمۇ يوقمۇ؟ ياكى باشقا ۋەلىيلەر بۇ ئالدىن ئورۇندا تۇرامدۇ دەيدۇ. مەسىلە شۇ. دېمەك، بۇ ۋەلىي ھازىر ۋەسىي بولسا، كېيىن غاچچىدا ۋەلىيلىك باشقا ئاكىلىرىغا، قىزنىڭ ئاكىلىرىغا يۆتكىلىپ كېتەمدۇ، كەتمەمدۇ؟ دېمەك، ئىمام مالىك، ئاي، ۋەسىي ھازىر ۋەلىي بولاۋېرىدۇ. يەنى ئۇ قىزنىڭ ئاكىسى بولسىمۇ، ئۇنىڭدا يۆتكىلىپ كەتمەيدۇ دەپ قاراپتۇ. ومنع ذلك الشافعي. ئىمام شافىئى، ياق، بۇ ھازىر باشقا ۋەلىيلەر بولغاندىكىن بۇ ۋەسىي ھازىر چۈشۈپ كەتتى، ۋەلىي بولالمايدۇ، دادىدىن كېيىنكى ۋەلىيلەرگە يۆتكىلىپ كېتىدۇ دەپتۇ. ئىمام شافىئىدىنمۇ مۇشۇ كەلگەن قاراش ئىمام ئەھمەدتىنمۇ بىر رىۋايەت كەپتۇ. وسبب اختلافهم هل صفة الولاية مما يمكن أن يستناب فيها؟ يا تالاش-تارتىش سەۋەب بولغان نەرسە، مۇشۇ ۋەلىيلىك سۈپىتى، بۇ بىر-بىرىنى ھېلىقى ئورنىدا ئىزباسار قىلىپ قويسا بولىدىغان ۋەزىپىمۇ يا ئۇنداق ئەمەسمۇ؟ مېنىڭ ئورنۇمدا ۋەلىي بولاپ بېرىڭ دېسە، خۇددى بۇ ۋەسىي ھازىر دادىنىڭ ئورنىدا تۇرغاندەك، دادا باردەكلا ئۇندا. ئۇنداق بولامدۇ ياكى دادا يوقتەك بولغاندىكىن بۇ ئاكىغا يۆتكىلىپ كېتەمدۇ دەيدۇ. أم ليس يمكن ذلك، ولهذا السبب بعينه اختلفوا في الوكالة في النكاح. مۇشۇ سەۋەبكە ئاساسەن، يەنى بىرسى ۋەكىل قىلىپ ئورنىدا تۇرغۇزۇپ قويسا، ئۆزىگە ئوخشاش بولامدۇ ياكى بۇ ۋەكىل قىلىپ ئورنىدا تۇرغۇزۇش مەسىلىسى بولمامدۇ دېگەندەك، مۇشۇ سەۋەبتىن نىكاھتا ۋەكىل قىلىپ قويۇش مەسىلىسىدىمۇ ئىختىلاپلاشتى. لكن الجمهور على جوازها إلا أبا ثور. لېكىن مۇتلەق كۆپچىلىك ئەمدى نىكاھتا ۋەكىل قىلسا بولىدۇ، يەنى پالانى، پالانىدىن ئۆيلەپ قويۇڭ ياكى پالانى ياتلىق قويۇڭ دەپ ۋەكىل قىلسا بولىدۇ. ۋاكالەت نىكاھ دېگەن بىر ئايال بىرسىگە تەگمەكچى، يا بىر يىگىت بىرسىنى ئالماقچى. مەن پالانى ۋەكىل قىلدىم، مۇشۇ نىكاھنى پۈتتۈرۈپ بېرىش ئۈچۈن دېسە، مەسىلەن، قىز ئۆيدە باشقا يەردە ئولتۇرسىمۇ، ۋەكىل چىقىپ، ئەمدى مەن ئاشۇ مۇۋەككىلىمنى سىزگە نىكاھلاپ بەردىم دېسە، شۇنىڭ گېپى گەپ بولدى ئەمدى. شۇنداقمۇ؟ ۋەكىل ئارقىلىق. مۇنداق پۈتتۈرۈشنىڭ قىز ھازىر بۇنىڭ ئورۇنباسار بەلگىلىدىغۇ ۋاكالەتتىن. مۇشۇ مەسىلە ئانىڭغا ئوخشايدۇ. چۈنكى دادىمۇ قىزنى ياتلىق قىلىشتا ئورۇنباسار بەلگىلىگەنتى. شۇڭا بۇ دادىنىڭ ئورنىدا ۋەلىي بولغان مۇشۇ ۋەسىيمۇ. ئەمدى ما مەسىلىدىمۇ ئوخشايدىغان يېرى، ما ۋاكالەتتىمۇ، شۇ نىكاھنىڭ بىر تەرىپى ھازىر ئۆزىگە بىر ئورۇنباسار بەلگىلىگەن بولدى دەيدۇ. مۇشۇ تەرەپتە ئوخشىشىپ قالدى دەيدۇ. ئەبۇ سەۋر بۇ نىكاھدا نېمە قىلسا بولمايدۇ دەپتۇ. ۋاكالەت بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ۋاكالەت بىلەن ۋەسىيەت قىلىش ئىككىسىنىڭ پەرقى يوق. ئىككىلىسى شۇنداق مەسىلىدە بىرسىنىڭ ئورنىدا تۇرغۇزۇپ قويۇشتا ئىبارەت. ئىككىلىسى بولمايدۇ دەپ قارىماقچى ئىكەن. لأن الوصي وكيل بعد الموت. ۋاكالەتكە قانداق ئوخشايدۇ ۋەسىيەت دېسە، ۋەسىي بولغان كىشى بۇ ئۆلگەندىن كېيىن ۋەكىل بولىدىغان كىشىگە ئوخشايسىز. ئادەتتىكى ۋەكىل دېگەن ھايات ۋاقتىدىكى، ۋەسىي دېگەن ئۆلگەندىن كېيىن ئاندىن ۋەكىل بولۇشتىن ئىبارەت. والوكالة تنقطع بالموت. ئەمدى ۋاكالەت دېگەن ئۆلەمدىن كېيىنلا ئۇ ئاستا بىكار بولۇپ كېتىدىغان نەرسە. ئادەتتە ۋەكىل قىلغان بولسا بىرسى، مەسىلەن، مېنى پالانى خېنىمغا ئۆيلەپ قويۇڭ دېگەن بولسا، بۇ ئادەم ئۆلۈپتۇ، يىگىت ئۆلۈپتۇ. ئۆلگەندىن كېيىن بۇ ۋاكالەت تۈگىدى دېگەن گەپ. بۇ سورا شۇنداق دەپتۇ. ۋەسىيەت قىلىشمۇ شۇ بىر خىل ۋاكالەتتىن نىكاھ ئىشىدا. ئۆلگەندىن كېيىن ئۇ تۈگەپ كەتتى، ئۇنداق بولغاندىن كېيىن ۋىلايەت ھازىر ئۇندىن كېيىنكى، دادىدىن كېيىنكى كىشىگە يۆتكىلىدۇ دەيدۇ. چوڭ دادىسىغىمۇ يا ئاكىسىغىمۇ يۆتكىلىدۇ دېمەكچى. ئاخىرقى نىكاھ ۋاكالەت بولدى بولماي دېگەن گەپ ئەبۇ سورنىڭ. لېكىن يۇقىرىقى مەسىلىدە ئالىملار ئىككى تەرەپكە بۆلۈنگەن. ھازىر ما كېيىنكى ۋاكالەت تەنقەتىئۇ بىل مەۋت دېگىنى، يەنى بىر قاراشقا ۋەكىللىك قىلدى. مەنەئە زالىكە شافىئى دېگەن. ئىمام شافىئىنىڭ قارىشىغا سەل دەلىل بولالايدىغان ئەمدى. ۋەختەلەفۇ فى تەرتىبىل ۋىلايەتى مىنەن نەسەب. ئەمدى قىزنىڭكى ئاشۇنداق ۋەلى بولىدىغان ئەر تۇغقانلىرى، يېقىنلىرى بار. بىر نەچچەيلەن بار. دادىسى، چوڭ دادىسى، ئاكىسى، تاغىسى، مەسىلەن، ئىنىسى دېگەندەك. مۇشۇنداق بىر نەچچەيلەن بولسا، بۇنىڭ ئەڭ ئالدىن ئورۇندا تۇرىدىغان تەرتىپى قانداق دەيدۇ. فعند مالك أن الولاية معتبرة بالتعصيب إلا الابن. ما مىراستا تەئسىب دېگەن گەپ بار. مۇئتەبەرە دېگەن نېمە دېگەن بولىدۇ؟ قىياس. شۇڭا قىياسنى ئەتىبار دەپ ئىستىلاھ قىلغان ئالىملار بار. فاعتبروا يا أولي الأبصار دېگەن، شۇنىڭ ئەمدى قىياس قىلىپ ئىبرەت ئېلىڭ دېگەن. ۋە قۇرئانىي لەۋزنى ئىشلىتىپ قىياسنى ئەتىبار دەپ ئىشلەتكەن ئالىملار بار. شۇڭا مۇئتەبەر دېگەن مەقىسە دېمەكچى. ۋىلايەت دېگەن ئاشۇ مىراستىكى ئاشۇ تەئسىب مەسىلىسىگە قىياس قىلىنغان نەرسە دەيدۇ. شۇنىڭغا ئوخشىماس. ئىمام مالىكنىڭ قارىشى مۇشۇ ئىكەن. پەقەتلا ئەمدى ئوغلى بۇنىڭ سىرتىدا دەيدۇ. ئوغلى بۇنىڭ سىرتىدا دېگەن، ئوغلىنى قىياس قىلىپ يۈرمەيمىز، زادى ئۇ كۈچلۈك دېمەكچى. فمن كان أقرب عصبة كان أحق بالولاية. ئەسەبە بولۇش جەھەتتىن ئەڭ يېقىن بولسا، ۋىلايەتكە ئەڭ ھەقلىق بولىدۇ. ئەسەبە دېگەن دادا تەرەپتىن شۇ ئەر تۇغقانلار ياكى مىراستا پەرز ئىگىلىرىدىن باشقا شۇنداق ئەر تەرەپنىڭ، دادا تەرەپنىڭ تۇغقانلىرى. ئانىنىڭكى بالىلىرى بۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ، شۇنداقمۇ؟ ئايرىم ئاتالغۇلىرى بار، مىراستا ئايرىم بەھس قىلىدۇ. فمن كان أقرب عصبة كان أحق بالولاية. دېمەك، ئاشۇ ئەسەبە تۇغقانلار دېسەك، ئوغلى، دادىسى، چوڭ دادىسى، بىر تۇغقان ئاكىسى دەپ مۇنداق نېمە قىلساق، بۇنىڭ ئەڭ يېقىنى بۇ چاغدا ۋەلى بولۇشقىمۇ بىرىنچى ئورۇندا تۇرىدىغىنى شۇ دەيدۇ. والأبناء عنده أولى. ئوغۇل بولاپ قالسا بۇ ئەڭ ئالدىدا تۇرىدىغىنى بۇ دەيدۇ. مىراسقا قىياس قىپتۇ، مانا. مىراسقا قىياس قىلىش. شۇ مۇئتەبەرە دېگەن ھازىر قىياس دېمەكچى. والأبناء عنده أولى وإن سفلوا دەيدۇ. ئەمدى ئوغلى بولاپ قالسا، بۇ ئالدىن ئورۇندا قويىمىز. يەنە ئوغلىنىڭ ئوغلى، ئوغلىنىڭ ئوغلىنىڭ ئوغلى دېگەندەك بولاپ قالسا، ھازىر ئىمام مالىك شۇ ئايالنىڭ ئوغلى ئالدىن ئورۇندا تۇرىدۇ دەيدۇ. ثم الآباء، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كىم كېلىدۇ؟ دادا كېلىدىكەن، ئاتىلار. ثم الإخوة لأب والأم، ئاندىن بىر ئانا، بىر دادىدىن بولغان، بىر قورساقتىن چىققان بىر تۇغقىنى ئاندىن بولىدىكەن. ثم للأب، ئۇنىڭدىن كېيىن ئاندىن يات قورساق بىر تۇغقىنى. دادا بىر، ئانا باشقا، بىر ئاكىسى، ئۇكىسى دېگەندەك. ثم بنو الإخوة للأب والأم. ئۇنىڭدىن قالسا، ئاتا-ئانا بىر بولغان شەقىق بىر تۇغقىنىنىڭكى بالىلىرى، جىيەن بولامدا. ثم للأب فقط. ئاندىن دادا بىر، بىر تۇغقىنىنىڭ بالىلىرى. للأب والأم دېگەن ئىخۋاننىڭ سۈپىتى ئۇ. شەقىق، ئەخ شەقىق ياكى ئەخ لىئەب دېمەكچى. ثم الأجداد للأب. ئۇنىڭدىن كېيىن دادا تەرەپنىڭ دادىسى، ئۇنىڭ دادىسى دېگەن. دادا تەرەپتىن بولغان چوڭ دادىلار، دادىنىڭ دادىسى، دادىنىڭ دادىسىنىڭ دادىسى دېگەندەك. وإن علوا. ئىمام مالىك ئەمدى بالىنى ئالدىن ئورۇندا قويمايمىز دەپ تۇرۇپ. مىراستا بالىنى جىق ئالىدۇ. جىق ئالىدۇ. ھە، شۇڭا. بالا جىق ئالسۇن دادىدىن. دېمەك، پۈتۈن مۇشۇ نېمە مىراسقا قىياس قىلىشتىن ئىبارەت. وقال المغيرة، بۇ مۇغىرە ھازىر كىم؟ مۇغىرە ئىبن شۇبەمۇ يا؟ بۇ ئىمام مالىكنىڭكى زاماندىشى، شۇ چاغدا بىللە بولغان، شۇ ساۋاقداشتەك، شۇ ھەمسۆھبەت بولغان ئالىمدىن بىرسى. لېكىن بۇ ئەمدى ئىمام مالىكنىڭ تولا بىللە ئولتۇرۇپ، مەسىلەن، ئىمام مالىكنىڭ سورۇنىدا قېشىدا ئولتۇرۇپ، ھەتتا ئىمام مالىك دەرس سۆزلىگەن چاغدا بۇ مۇغىرە يېنىدا ئولتۇراركەن. يېنىدا ئولتۇرمىغان، كەلمىگەن تەقدىردە ئورنىدا ھېچكىم ئولتۇرمايدىكەن. ئورنى شۇنداق باي. ئىمام مالىكنىڭ بىر شاگىرتىدەك قارىلىدۇ. شاگىرتىدەك، لېكىن ئۆز ئالدىغا شۇنداق بىر مەزھىپى بار، مۇجتەھىد. ئىمام مالىكنىڭ شاگىرتىدەك ھەم ئۆزىنىڭ ھەمراھىدەك، ئاغىنىسىدەك. دېمەك، بۇ ئىمام مالىك مەزھىپىنىڭ ئالىملىرىنىڭ قاتارىدىن سانايدۇ. شۇڭا ئىمام مالىك مەزھىپىنىڭ ئالىملىرىنى تەرجىمىھالىنى يازغان كىتابلىرىدا تەرجىمىھالى بار. 188-يىلى ۋاپات بولۇپتىكەن. ئەل مۇغىرە ئىبن ئابدۇرراھمان ئەل مەخزۇمى. يەنى مالىكىي ئالىملار قاتارىدىن دەيدۇ ئەمدى. ئەمدى تاجاۋۇزەن دەيمىز، لېكىن ئەمدى دەل شاگىرت سۈپىتىدە ئەمەس، شاگىرتتىن چوڭراق ئەمدى، ئۆز ئالدىغىراق مۇجتەھىد ئالىم. ئەل مۇغىرىنىڭ قارىشى قانداق؟ الجد وأبوه أولى من الأخ. چوڭ دادا بىلەن، يەنى قىزنىڭ چوڭ دادىسى بىلەن دادىسى ئوغلى بىلەن ئۇ ئاكا ئۇكىلىرىدىن ئالدىن ئورۇندا قويۇلىدۇ. لأنه ليس بأصل. مۇشۇ ئىبارىنى ئەمدى تۈزىتىپ قويۇڭ. لأنه ليس بأصل. وابنه بار. وابنه دىن كېيىن ليس من أصل نىڭ دېگەن سۆزنى لأنه ليس بأصل دەپ ئۆزگەرتىڭ. لأنه ليس بأصل. چۈنكى ئەخ بىلەن ئىبن دېگەن ئەسلى ئەمەس، شۇنداقمۇ؟ بۇ فەرع ياكى فەرعدەك تەڭتۇشۇمدا شەيخى بۇ. لېكىن ئەب بىلەن جەد بۇ ئەسلى، قىزنىڭ ئەسلى يىلتىزى. ثم العمومة على ترتيب الإخوة. ئاندىن بۇ تاغا تەرەپتىن بولغان تۇغقانلىرىمۇ ئاشۇ بىز تۇغقان قېرىنداشنىڭ نېمىسىدەك تەرتىپى بويىچە ماڭىدۇ دەيدۇ. قانداق دېسە، ئاشۇ ئەمامىل ئەشىققا باشتا. ئەمنىڭمۇ ئەمدى بۇ دادىسى بىلەن ئاشۇنداق قانداش بىر قورساقتىن چىققان تاغا بولىدىغۇ، ئۇ باشتا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەتتە قورساق تاغا بولىدۇ. مۇنداق كېلىدۇ دېمەكچى. خۇددى شۇ بىز تۇغقاننىڭ تەرتىپىگە ئوخشاش دەيدۇ. وإن سفلوا، ئەم سفلوا دېگەن ئەم، ئىبنىل ئەم، يەنى بولدى مەسىلەن. ئۇ دەرىجىدىكىسى بولمىغان تەقدىردە، ئاشۇ تاغىلارنىڭكى بالىلىرى. ثم المولى. ئەمدى مەۋلا دېگەن مانا. جادا ھازىر مەۋلەل ئەلا بولدى. ياكى مەۋلا ئەسفەل بولدى. بۇ ۋەلىيلىك ئاشۇ مەۋلالىكتىن كېلىپ چىقىدۇ دېدۇققۇ. بۇ مەۋلا ئەلا بولسا ئەمدى ۋەلىي بولىدىغان، يا مەۋلا ئەسفەل بولسا ۋەلىي بولالمايدىغان گەپمۇ ياكى؟ دېمەك، بۇ ئەزەتكەر دېسۇن، بەلكى تۆۋەن مەۋلا ئەسفەل بولسا بەلكى بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە مەۋلا دەپ قويدى، مەۋلا ئەلا دېمىدى. مەسىلەن، بىر قىز بالا بىر قۇلنى ئازاد قىلىۋېتىپتىكەن. ئەمدى بۇ قىز بالا توي قىلىمەن دېگەن چاغدا دادىسى، ئاكىسى، تاغىسى، ئۇنداق ھېچقانداق تۇغقىنى يوق، يالغۇز تىرەككەن. لېكىن ئاشۇ ئازاد قىلىۋەتكەن ئازادگەردىسى باركەن. ئەمدى بۇنىڭ مەنپەئەتىنى ئازادگەردىسى كۆزلەيدۇ دەپ قارىسا، ھاكىمدىن بەكرەك كۆزلەيدۇ دېسەك، ئاشۇ ۋەلىي بولالايدۇ دېگەن. چۈنكى بۇنىڭغا چوڭ نېمەت قىلغان ئەمدى. ھە، ئۇنداق بولغاندىكىن شۇ مەۋلا دېگەن ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى سۇلتاندىن ئالدىن ئورۇندا تۇرىدۇ دەيدۇ مەۋلا. مەسىلەن، مەۋلا ئەلا دېگىنىمىز شۇ قىزنى بەلكى ئازاد قىلىۋەتكەن بىر ئەر كىشى بولۇپ قالسا، شۇ قىزنى تويىنى قىلىپ قويۇشتا باشقا ئۇرۇق تۇغقانلىرى بولمىسا، ۋەلىسى بولمىسا، سۇلتاندىن ئىلگىرى ئاشۇ مەۋلا ئازاد قىلغان كىشى ھەقلىق دەيدۇ. ئۇنىڭدىن قالسا مەۋلا ئەسفەل. قىز بالا ئازاد قىلىۋەتكەن ئەر كىشى ئۇنىڭغا ئىگە بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن قالسا ئاندىن سۇلتان. مەۋلا ئەلا ۋە ئەسفەل سۇلتاننىڭ ئالدىدا دەيدۇ. مانا، والمولى الأعلى عنده أحق من الأسفل. دېمەك، ئىككىلىسى ھازىر سۇلتاننىڭ ئالدىدا. سۇلتان چىن بولاپ كەتسۇن دەيدۇ. ھاكىم. مەسىلەن، ھېچقانداق ئىگە چاقىسى يوق ئىكەن. مەۋلا ئەلا ئەسفەل ھېچقانداق نېمىسى يوق. مۇنداق يالغۇزلا بىر تىرەك قىز بالا بولسا، بۇنى ئىسلام ھۆكۈمىتى يا قازى، ئىمامۇل مۇسلىمىن شۇ ئىگىدارچىلىق قىلىپ، ئەمدى بۇلار نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ ۋەلىي شەرت دېگەنلىك ئۈچۈن، ما جۇمھۇر ھازىر ۋەلىي شەرت دېگەنلىك ئۈچۈن، ۋەلىي بولمىسا بۇ توي قىلالمايدۇ دېگەن گەپ. شۇڭا ئاشۇ يىراقتىن بولسىمۇ ئازراق باغلىنىشلىق بىر نېمىنى ئىزدەپ شۇنى باغلايمىز دەيدۇ. ئەمما ئەبۇ ھەنىفىچۇ، بۇ بۇلار دېگەنلىك ئۈچۈن بۇ كەشف ھەل بولدى. ئۇ قىز بالا ئۆزىنى ئەرگە بېرەلەيدۇ. شۇڭا يەردە ئەبۇ ھەنىفىنىڭ گېپى چىقمىدى. والوصي عنده أولى من ولي النسب. ئەمدى ۋەسىي بولاپ قالسا، ئاشۇ ھېلىقى دادىسى، مەسىلەن، بىرسىگە تاپىلاپ قويۇپ، ما قىزىمنى قوياڭ دېگەندەك، ئۆلۈپ كەتكەن كىشى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھايات قالغان كىشى ۋەسىي بولدى. بۇ نەسەب جەھەتتىن ۋەلىي بولغان كىشىدىن ئالدىن ئورۇندا تۇرىدۇ. يەنى بۇ قانداق ۋەسىيەت؟ دادا ۋەسىيەت قىلغان، ئاكا، باشقا ۋەسىيەت قىلغان ئادەم بولسا ئۇنداق ئەمەس. لېكىن دادا ۋەسىيەت قىلىپ ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، بۇ ۋەسىي باشقا ۋەلىينىڭ ئالدىدا تۇرىدۇ دېدى. ماۋۇ مۇغىرىنىڭ قارىشى. بىز باشقىنىڭ قارىشىدا ئۇنداق ئەمەس دېدۇق. واختلف أصحابه فيمن هو أولى وصي الأب أو ولي النسب. ئەمدى ئەسھابۇھۇ دېگەندىكى ھە كىمگە قايتىدۇ؟ ئىمام مالىك. ئىمام مالىكنىڭ شاگىرتى، يەنى مۇغىرە خۇددى ئۇنىڭ شاگىرتى ئەمەستەك، شۇنداقمۇ؟ بۇ ئۆز ئالدىغا بىر مۇجتەھىدكە ئوخشاش. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى دادا بىرسىنى ۋەسىيەت قىلىپ قويۇپ كەتتى. دادا ۋەسىيەت قىلىپ تاپىلانغان ئاشۇ ئەر كىشى باشقا ۋەلىدىن ئالدىن ئورۇندا تۇرامدۇ ياكى تۇغقانلىرى ئالدىن ئورۇندا تۇرامدۇ دېگەن مەسىلە ئىختىلاپلىشىپ قېلىپ، ئىبنۇل قاسىم ۋەسىي ئالدىن ئورۇندا تۇرىدۇ، چۈنكى دادىنىڭ ئورنىدا بۇ دەپتۇ. بۇ ئىمام مالىكنىڭ سۆزىگە ئوخشاش دەيدۇ. ئىبنۇل ماجىشۇن ۋە ئىبن ئابدۇل ھەكەم الولي أولى دەپتۇ. ياق، ئۇ دادا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋەسىيسىمۇ بىكار بولۇپ كەتتى. ئاندىن كېيىن دەرھال دادىدىن كېيىنكى ۋەلىيگە نۆۋەت كېلىدۇ دەپ قاراپتۇ. وخالف الشافعي مالكا في ولاية البنوة فلم يجزها أصلا. ئىمام شافىئى ھازىر ئىمام مالىككە قېتىلمىغان يېرى نەدە؟ بالا زادى بۇ ۋەلىي بولالمايدۇ دەپ تۇرۇۋاتىدۇ. ئىمام مالىك بالىسى ئالدىن ئورۇندا تۇرىدۇ دېگەن. چۈنكى مىراس شۇنداق بولغاندىكىن، ۋىلايەت مەسىلىسى شۇنداق دېگەنتى. يەنى ئىمام شافىئى بۇ ياق، بالا زادى ۋەلىي بولالمايدۇ دەپتۇ. نېمە ئۈچۈن بالا ۋەلىي بولالمايدۇ؟ ئاشۇ بىر ئايال ھازىر بالىسى باركەن، توي قىلماقچى، ياتلىق قىلماقچى. شۇ بالىسى ۋەلىي بولاپ توينى قىلىپ قويالامدۇ، قويالمامدۇ؟ ئىمام شافىئى يا ئۇ بالىسى ئۇنداق ۋەلىي بولالمايدۇ. 20 ياشتا بىر ئوغلى باركەن. بۇ ئايال مەسىلەن 40 ياشتا ئىكەن. ئەردىن ئاجراپ كېتىپتىكەن ياكى ئېرى ئۆلۈپ كېتىپتىكەن. ئىككىنچى قېتىم ياتلىق قىلاي دېگەن چاغدا شۇ ئوغلى ۋەلىي بولاپ توينى قىلىپ قويالامدۇ دېسە، ئىمام شافىئى ياق دېدى. ئۆگەي بىر دادىسى بولۇشنى خالىمايدۇ. ھە، دەل ئاشۇ گەپ. فتحاللاھۇ ئەلەيك. چۈنكى ئۇ بالا دېگەن دادىسىنىڭ ئورنىغا بىر ئەر كىشىنىڭ كىرىشىنى خالىمايدۇ. شۇڭا ئۇ تويغا توسقۇنلۇق قىلىدۇ. مۇشۇ بالا ئەمدى شۇ تويغا قارشى چىقىدۇ، تېگىدىمۇ بۇ قارشى تۇرىدۇ دېگەندىكىن، شۇڭا ئىمام شافىئى بۇنى توغرا تاپمىغان. ئۇيغۇردا بىر گەپ بارغۇ، ئاناڭنى كىم ئالسا، داداڭ شۇ دەيدۇ. وفي تقديم الإخوة على الجد فقال. يەنە ئىمام مالىك ئىمام شافىئىغا ھازىر ماقۇل كەلمىگەن يېرى قارىسا، ئىككىلى ئىختىلاپلىشىپ قالغان ئورۇن، قېرىنداشلىرىنى، ئاكا-ئۇكىلىرىنى، ئاشۇ قىزنىڭ ئاكا-ئۇكىلىرىنى قىزنىڭ چوڭ دادىسىنىڭ ئالدىدا قويامدۇق، قويمامدۇق؟ فقال لا ولاية للابن. دېمەك، ئىمام شافىئى بۇ بالىغا زادى ۋەلىيلىك سالاھىيىتى يوق دېدى. بالىغا دېگەندىكىن، چوڭ دادىسى بولغاندىكىن، ئاشۇ ئىخۋە، چوڭ دادىنىڭ بالىسى ئەمدى. بالا ھېسابى، شۇنداقمۇ؟ شۇنداقكەن بۇ ۋەلىي بولالمايدۇ دەپ تۇرۇۋالدى ئىمام شافىئى. چوڭ دادا بار يەنى. ھە، چوڭ دادىغا نىسبەتەن ئۇ ئىخۋەمۇ شۇ بالا ئەمدى. وروي عن مالك أن الأب أولى من الابن وهو أحسن. ئىمام مالىكتىن مۇنداق رىۋايەت قىلىنىدۇ. بۇ بىر رىۋايەتكەن ھازىر، ھە. دادا دېگەن بالىدىن ئالدىن ئورۇندا تۇرىدىغان كىشى دەيدۇ. شۇ ئايالنىڭ دادىسى باركەن. يەنى بىر بالىسى باركەن، ئوغلى باركەن. بۇ ئوغلىمۇ ئەمدى تولۇق سالاھىيەتكە ئىگە ئىكەن. ئىككىيلەن قايسى ئالدىن ئورۇندا تۇرىدۇ؟ شۇ ئايالنى كىم ئاياللىق قىلىپ قويىدۇ؟ دادا دېمەكچى. ما رىۋايەتتە دادا دەيدۇ. ئىلگىرىكى رىۋايەتتە بالا دېگەنتى، چۈنكى مىراستا بالا جىق ئالىدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن ما ئىمام ئىبن رۇشد ھازىر وهو أحسن دەپ تەرجىھ قىلىدۇ. ئوبدان قاراش ماۋۇ. تەرجىھ. وقال أيضا الجد أولى من الأخ. يەنە چوڭ دادا دېگەن ئاكا-ئۇكىلاردىن ئالدىن ئورۇندا تۇرىدۇ دېدى. وبه قال المغيرة. مۇغىرەمۇ شۇنداق دەپ قارىدى. والشافعي اعتبر التعصيب. يەنى ئىمام شافىئى، يەنى مۇشۇ مەسىلىدە ئەسەبىلىك نېمىسىنى، ئۇنى قىياس قىلىپ تۇرۇپ، بۇ يەردە بالا دېگەن ئايالنىڭ ئەسەبىسى ئەمەس دەپتۇ. لحديث عمر لا تنكح المرأة إلا بإذن وليها أو ذي الرأي من أهلها أو السلطان. شۇ بالا ئەسەبىسىدىن ئەمەس دەپتۇ. مۇشۇ ھەدىسكە ئاساسەن. مۇشۇ مەسىلىدە تەسىبكە قىياس قىلدى دەيدۇ. ئەمدى ئۇ بالا دېگەن ئەسەبىسى ئەمەس بولغاندىكىن، بۇنىڭ ۋەلىي بولۇش سالاھىيىتى يوق. يعني أن الولد ليس من عصبتها. يەنى دېگەن ئىبن رۇشد دەيدۇ. بۇنى شەرھلەيدۇ. بۇ بالا قانداق ئەسەبىسىدىن بولمايدۇ، بالا ئەسەبە بولا. لېكىن مۇشۇ ھەدىسكە تايىنىپتۇ. ھازىر تايانغىنىمىز بىر ئايالنى پەقەتلا ۋەلىسىنىڭ رۇخسىتى بىلەن ياكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ، يا ۋەلى بولمىغان تەقدىردە ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئاشۇ دانىش بىر كىشىنىڭ رۇخسىتى بىلەن ياكى سۇلتاننىڭ رۇخسىتى بىلەن ئاندىن نىكاھلاپ قويغىلى بولىدۇ. ولم يعتبره مالك في الابن. ئىمام مالىك ما ئوغلى دېگەن مەسىلىدە ئەسەبىگە قىياس قىلمىدى. ئايەت إلا الابن دېدىغۇ. ھەممىدە مىراس قىياس قىلىپ تۇرۇپ، ئىبنى مەسىلىسىدە قىياس قىلماي، بۇ قىياس قىلمىساقمۇ بۇ زادى بەكلا زور بۇنىڭ نېمىسى. ئەمەلىيەتتە مىراسنىمۇ زور ئەسلىدە. لحديث أم سلمة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم أمر ابنها أن ينكحها إياه. دېمەك، رەسۇلۇللا مۇشۇ يەردە ئاشۇ ئوغلىغا بۇيرۇق، ئۆمەر ئىبن ئەبى سەلەمىگە بۇيرۇق قىلغان دەيدۇ. ئەمدى ئۇ ئۆمەر ئىبن ئەبى سەلەمە شۇ چاغ 3 ياشتىكى. 3 ياشتىكى بالا، ئۇ ھەممەيلەننىڭ ئىجمائى بىلەن ۋەلىيلىك سالاھىيىتى يوق دەيدۇ. بۇ شۇنداق بىر دەپ قويۇشتىن ئىبارەت. شۇ ۋەلىي بولمىسا بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ھازىر بۇ ھەدىس شۇ ئاجىز ھەدىس. مۇنقەتى. ھە، ئىمام مالىك رىۋايەت قىلغان ھەدىس. شۇڭلاشقا ئايالى دەلىلگە كەلمىگەن. دەلىلگە يارىمايدۇ. دەلىل تاپالمىغان يەرگە كەپ باققان. ھە، بۇنداق يوقتىن ياخشى دەپ. بۇ ھازىر ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزى ئىكەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزى. قال النبي صلى الله عليه وسلم دېدىما، دېمىدى. مەۋقۇف. ولأنهم اتفقوا عن مالك والشافعي على أن الابن يرث الولاء الواجب للأم. ئىككىيلەن مۇنداق بىر ئىتتىپاقلاشقان يېرى بار. ئوغلى ئاش ئانىغا تەۋە بولغان ۋەلا ھوقۇقىنى، ئازاد قىلىش ھوقۇقى، ئۈستۈنلۈكى بولسۇن، تۆۋەنلىكى بولسۇن، ئازاد بولۇنغانلىق تەرىپى بولسۇن، ئازاد قىلىنغانلىق. بۇ يەردە ئازاد قىلىش ھوقۇقى بولدى، ئەل-ۋەلا دېگەن. ئازاد قىلىش ھوقۇقى شۇ ئانىغا ئىكەن. بۇ ئانا ئۆلۈپ كەتسە، بۇ ھەق ئوغلىغا قالىدۇ دەيدۇ. والولاء عندهم للعصبة. مانا بۇ ئازاد قىلىش ھوقۇقى دېگەن ئادەتتە شۇ ئەسەبىلىككە بېرىلىدىغان ھەق دەيدۇ. شۇنىڭ مىراس قالىدىغان ھەق دەيدۇ. دېمەك، ئوغلى ئەسەبىدىن بولمىسىمۇ، ئادەتتە مانا ئەسەبىگە بېرىلىدىغان ھەق بېرىلىدىغۇ دېمەكچى. وسبب اختلافهم في الجد هو اختلافهم في من هو أقرب، هل الجد أو الأخ. ئەمدى نېمە ئۈچۈن چوڭ دادا ھەقلىقمۇ يا بىر تۇغقان ئاكا-ئۇكىلار ھەقلىقمۇ دېگەندە تالاش-تارتىش قىلدى. بۇنىڭ سەۋەبى قايسى يېقىن شۇ ئايالغا. ويتعلق بالترتيب ثلاث مسائل مشهورة. ئەمدى مۇشۇ تەرتىپكە مۇناسىۋەتلىك مەشھۇر مەسىلىلەردە ئۈچ بار دەيدۇ. بىرى، يېقىن ۋەلى تۇرۇپ، تەرتىپكە تىزدۇق ئەمەسمۇ بىز؟ قاتار. ھەر بىر مەزھەپنىڭ ئەمدى بىر تىزىشى بار. شۇ تەرتىپ بويىچە تىزغاندىن كېيىن، ئالدىن ئورۇندا تۇرىدىغان كىشى بار تۇرۇپ، ئۇندىن كېيىن تۇرىدىغان كىشى ئايالنىڭ تويىنى قىلىۋېتىپتۇ، نىكاھىنى قىلىۋېتىپتۇ. بۇ چاغدا قانداق بولىدۇ؟ ھېساب بولامدۇ، بولمامدۇ؟ ئىككىنچىسى، يېقىن ۋەلى بىر يەرگە يوقاپ كېتىپتۇ. سەپەر قىلىپ كېتىپتۇ، يا تۈرمىگە كىرىپ كېتىپتۇ، ياكى ئىز-دېرەكسىز يوقاپ كېتىپتۇ، مەسىلەن. بۇ چاغدا ئىككىنچى، ئۇندىن كېيىنكى ۋەلىگە بۇ ۋىلايەت ھەققى يۆتكىلەمدۇ؟ ياكى ئۇدۇل ھاكىمغىلا ئۆتۈپ كېتەمدۇ؟ ئۈچىنچى مەسىلە، إذا غاب الأب عن ابنته البكر. بىر قىزى باركەن، بۇ دادا ھازىر يوقاپ كېتىپتۇ. بۇ چاغدا ۋىلايە يۆتكىلەمدۇ، يۆتكەلمەي بىر تەرەپ قىلىنامدۇ دەيدۇ. سىزنىڭكىدە إذا غاب الابن مۇ، أب مۇ؟ أب. خاتا بېسىپ قوپتۇ. فأما المسألة الأولى، بىرىنچى مەسىلىگە كەلسەك، فاختلف فيها قول مالك. ئىمام مالىكنىڭ سۆزى نەچچە خىل دەيدۇ. فمرة قال إذا زوج الأبعد مع حضور الأقرب فالنكاح مفسوخ. يېقىن ۋەلىسى تۇرۇپ، يەنى بىرىنچى دەرىجىلىك ۋەلى تۇرۇپ، كېيىنكى ۋەلى نىكاھنى قويسا، بۇ نىكاھنى بىكار قىلىپ، ئەمەلدىن قالدۇرۇۋېتىمىز، بۇزۇۋېتىمىز دەپتۇ. ومرة قال النكاح جائز. يەنە بىر رىۋايەتتە جائىز دەپتۇ. يەنە بىر رىۋايەتتە للأقرب أن يجيز أو يفسخ. يېقىن ۋەلى ياكى ماقۇل دېسە ھېساب، ياق، ھېساب ئەمەس دېسە ھېساب ئەمەس. دېمەك، ئەقرەب ۋەلىنىڭكى، بىرىنچى دەرىجىلىك ۋەلىنىڭكى ماقۇللۇقىغا قاراشلىق دېمەكچى. وهذا الخلاف كله عنده فيما عدا الأب في ابنته. ھازىر ئىمام مالىكنىڭ مۇشۇ دېگەن رىۋايەتلەر ھەممىسى مانىڭ سىرتىدىكى ھالەتتە ئىكەن، ھە؟ مەسىلەن، دادا قىزىغا نىكاھ ئوقۇپ قويغان ئەھۋالدا، والوصي في محجورته. دېمەك، دادا ھازىر قىزىغا نىسبەتەن ۋەلىيىتى. بۇ دادا تۇرۇقلۇق باشقىلارنى قىلىپ قويغان ئەھۋالدا بولمايدۇ دەيدۇ. بەلكى بولمايدۇ دېيىشى مۇمكىن. لېكىن دادا ئەمەسكەن ئەمدى. چوڭ دادا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاكىسى يا باشقىلارنى قويسا، ئاندىن ما يۇقىرىقى ئۈچ خىل قاراش كەپتۇ دەيدۇ. والوصي في محجورته، دېمەك، ۋاسىي تۇرۇقلۇق ئاندىن باشقىلار ئۇ ھەجر قىلىنغان قىزنى ياتلىق قويسا، بۇنىڭدىن ئەلۋەتتە بولمايدۇ دېيىش كېرەك. بۇ ئىختىلاپ يوقكەن، بولمايدۇ دەيدىكەن، يۇفسەخ دەيدىكەن. لېكىن مۇشۇ ئىككى ئەھۋالدىن باشقا ئەھۋالدا، ئۇنىڭدىن تۆۋەن دەرىجىدىكى ئەۋلىيالار بولغان تەقدىردە، باشتىكىسى بار تۇرۇپ، كېيىنكىسى قىلىپ قويسا، ئۈچ خىل قاراش كەلدى. فإنه لا يختلف قوله إن النكاح في هذين مفسوخ. دادا تۇرۇقلۇق، دادىدىن كېيىنكى بىرسى توي قىلىپ قويسا، قىزنىڭ نېمىسىنى، يەنى سىڭلىسىنى مەسىلەن، ياكى چوڭ دادىسى قىلىپ قويسا، دادىنى قەرز تۇتۇپ تۇرۇپ، باشقىسى قىلىپ قويسا، بۇزۇۋېتىمىز، ئۇنى ھېساب ئەمەس دەيدىكەن. ۋەسىي تۇرۇقلۇق باشقا بىر ئادەم، ئۇنىڭدىن كېيىنكى ئادەم قىلىپ قويسىمۇ، بۇزۇۋېتىمىز دەيدىكەن. ئەمما بۇنىڭدىن باشقا ئەھۋالدا، مەسىلەن، شەقىق ئاكىسى تۇرۇقلۇق، شەقىق ئەمەس ئاكىسى توي قىلىپ قويغان. بۇنداق ئەھۋالدا ئۇ چاغدا بۇزۇۋېتىمىز، بۇزۇۋەتمەيمىز. يېقىن ۋەلىسىنىڭ نېمىسىگە قاراشلىق دېگەندەك ئۈچ خىل قاراش كەپتۇ. أعني دېگىنى شۇنىڭ شەرھى. أعني تزويج غير الأب البنت البكر مع حضور الأب. دادا تۇرغان يەردە دادىدىن باشقا بىرسىنى قىلىپ قويسا بۇزۇۋېتىمىز زادى. ياكى ۋەسىي تۇرۇقلۇق ۋەسىيدىن باشقىسى نىكاھنى قويسا بۇزۇۋېتىمىز، ئۇنىڭ چاتىقى يوق. لېكىن ما ئىككى ئەھۋالدىن باشقا مەسىلىدە، باشقىلارنىڭ بار ھالىتىدە باشقىلار قىلىپ قويسا، يۇقىرىقىدەك ئۈچ قاراش بار. وقال الشافعي، ئىمام ئەھمەدمۇ بىللە، لا يعقد أحد مع حضور الأب، لا في بكر ولا في ثيب. دېمەك، ئىمام شافىئىمۇ ئۇندا، دادا بار يەردە باشقا ئادەم ھەرگىز ئۇندا قىزنىڭ نىكاھىنى قىلىپ قويمايدۇ دەپتۇ. دادا بار يەردە. بۇ نېمە ئۈچۈن ئۇ ئىلگىرىكى زىت كەپ قالىدۇ بۇ؟ بۇ دادىدا ئىسپات بولا. يۇقىرىدا مەسىلەن، دادا بار تۇرۇپ، باشقا بىرسى بۇ قىزنىڭ نىكاھىنى قىلىپ قويسا، ئىمام مالىكمۇ بولمايدۇ دېدى. ئىمام شافىئىمۇ شۇنداق دەپتۇ مانا. لا يعقد أحد مع حضور الأب، لا في بكر ولا في ثيب. ھە، بۇ يەردە ئىختىلاپ بولغان يېرى سەييىب دېگەن. ئىمام شافىئى سەييىب بولسىمۇ، دادا بولسا، باشقا ئادەم قىلىپ قويمايدۇ دەپتۇ. ئىمام مالىك بىكر بولسا، ئاندىن باشقىلىق قويمايدۇ، لېكىن سەييىب بولسا باشقىلىق قويسا بولىدۇ دېگەن. وسبب هذا الاختلاف هو هل الترتيب حكم شرعي. بۇ يەردىكى تالاش-تارتىش سەۋەبى، مۇشۇ تەرتىپ زادى شەرئىي ھۆكۈم بىلەن بېكىتىلگەن ئىشمۇ ياكى مۇنداق بىر بىز مەنپەئەتىنى كۆزلەشنىڭ قۇۋۋىتىگە قاراپ تۇرۇپ، بۇنى ئۆزىمىز رەتلەۋالغان ئىشمۇ دەيدۇ. أم ليس بحكم شرعي، وإن كان حكما فهل ذلك حق من حقوق الولي الأقرب؟ ئەگەر شەرئىي ھۆكۈم بولسا، بۇ يېقىن ۋەلىينىڭكى، ئالدىن ئورۇن تۇرىدىغان ۋەلىينىڭ ھەققىمۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ؟ يەنى بۇ ھەققى ۋەلىي ئەسلىدە، شۇنداقمۇ؟ ياكى بۇ ئاللانىڭ ھەققىمۇ دەيدۇ. ئاللا ئۇنداق بېكىتىۋەتكەن، بىز ئىبادەت جەھەتتىن ئاللانىڭ كۆرسەتمىسى شۇ بويىچە قىلىدىغان ئىشمۇ ياكى ۋەلىينىڭ مەنپەئەتى كۆزلىنىپ تۇرۇپ بېكىتكەن ئىشمۇ بۇ؟ ئەلۋەتتە، ۋەلىينىڭ مەنپەئەتى كۆزلىنىپ تۇرۇپ، چۈنكى ئايال نائەھلىگە چۈشۈپ قالسا، ۋەلىي زىيان يېتىدۇ. چېتىشلىق ئىش قىلسا. قىز مەسىلەن نائەھلىگە چۈشسە، ۋەلىي زىيان تارتىدىغان گەپ. فمن لم ير الترتيب حكما شرعيا. ئەمدى بۇ تەرتىپلەش ھازىر شەرئىي ھۆكۈم ئەمەس، ئاللا تائالا ئۇنداق بېكىتىۋەتمىگەن ئەمەس. بىز ئۆزىمىز مۇنداق ئەمدى كىمنىڭ مەنپەئەتى چېتىشلىق دەپ تۇرۇپ، كىم كۆڭۈل بۆلىدۇ دەپ مۇنداق مۇلاھىزە قىلىپ ئۆزىمىز رەتلىگەنتۇق دەپ قارىسا، قال يجوز نكاح الأبعد مع حضور الأقرب. بىرىنچى دەرىجىلىك تەرتىپ تۇرىدىغان كىشى، ئالدىن ئورۇن تۇرىدىغان كىشى بار تۇرۇپ، ئۇندىن كېيىنكىلەر نىكاھنى قىلىپ قويسا، ياتلىق قىلىۋەتسە بولىدۇ دەپتۇ. ومن رأى أنه حكم شرعي ورأى أنه حق للولي قال النكاح منعقد. دېمەك، بۇ شەرىئەت بەلگىلىگەن تەرتىپ ماۋۇ. بۇ ۋەلىينىڭ ھەققى دېسە، ئۇ چاغدا ۋەلىينىڭ ھەققىنى ھازىر سەن يوقىتىۋەتتىڭ. ئۇنداق بولغاندىكىن ھېساب ئەمەس. شەرىئەتنىڭ ھۆكمىگە خىلاپلىق ئىش قىلدىڭ. ۋەلىنىڭ ھەققى قولدىن كېتىپ قالدى، ما ھېساب ئەمەس دەيمىز. منعقد فإن أجازه الولي جاز. ئەم نىكاھ، مۇشۇ نىكاھ بولاپ تۇرىدۇ، لېكىن ۋەلى جائىز دېسە مەيلى. وإن لم يجزه انفسخ. دېمەك، مۇشۇ نىكاھ ھازىر مەۋقۇف بولىدۇ دەيدۇ. ومن رأى أنه حق لله قال النكاح غير منعقد. ئاللانىڭ ھەققى بۇ. ئاللا شۇنداق بېكىتىۋەتكەن، بۇ ئىبادەت دەپ قارىسا، بۇ چاغدا نىكاھ نىكاھ ئەمەس دەپ. غەير مۇنئەقىد دېگىنى نىكاھ نىكاھ بولمايدۇ دەيدۇ. لېكىن بۇزۇۋېتىش دېگەن، نېمىدىن كېيىن بۇزۇۋېتىدۇ؟ دۇخۇلدىن كېيىن بۇزۇۋېتىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ زىيانلىق بولغاندىكىن ئۆزىنىڭ ھەققىنى قوغداش نېمىسى بار. ۋەلىنىڭ ئۆزىنىڭ ھەققىنى قوغداش نېمىسى بار دېمەكچى. مۇشۇ تەرتىپ بويىچە ۋەلىي ئىگىدارچىلىق قىلىش مەسىلىسى. بۇ ئاللا تائالا شۇنداق بىزگە تەئەببۇدىي قىلغان بۇيرۇقمۇ دېسە، ھە، شۇنداق بۇيرۇق بۇ. بىز ئۇنىڭ ماندا مەنپەئەتى ئۈچۈن ماندا دەپ قىلىمىز، ئۆزىمىزنىڭ كاللىمىزدا مۇنداق ئويلاپ باققان نەرسە، لېكىن ئاللا تائالا ئىبادەت قىلىش ئۈچۈن مۇنداق بۇيرۇغان دەپ قارىسا، بۇ چاغدا ما نىكاھ نىكاھ ئەمەس دېمەك. ھۆكۈم شەرئىي دېسە، شەرىئەت ئەمدى بېكىتكەن، لېكىن بۇ يەردە ۋەلىنىڭ مەنپەئەتى كۆزلەنگەنلىكى ئۈچۈن، ۋەلىنىڭ ھەققى بولغانلىقى ئۈچۈن مۇنداق تەرتىپلىگەن دەپ. شەرىئەت، لېكىن بېكىتىشتە شەرىئەت بېكىتكەن. ئەمدى ياق، بۇ شەرىئەت بېكىتكەن راست. لېكىن ھەق بۇ ۋەلىنىڭ ھەققى ئەمەس، ئاللانىڭ ھەققى ئۈچۈن دېسە، نىكاھ ھېساب ئەمەس دەپ. چۈنكى ئاللانىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. وقد أنكر قوم هذا المعنى في المذهب. ئەمدى بەزى ئالىملار مۇشۇ مالىكىي مەزھەپتىكى مۇشۇ خىل قاراشنى تونۇماپتۇ. ئۇنداق ئىش يوق مالىكىي مەزھەپتە. يعني أن يكون النكاح منفسخا غير منعقد. دېمەك، بۇنداق ئەھۋالدا نىكاھ نىكاھ ئەمەس دېگەن گەپ يوق مالىكىي مەزھەپتە. يوق دېمەكچى. دېمەك، بۇ تەرتىپ مەسىلىسى ئىكەن. وأما المسألة الثانية فإن مالكا يقول إذا غاب الولي الأقرب انتقلت الولاية إلى الأبعد. مەسىلەن، يېقىن بىر ۋەلى باركەن، دادىسى باركەن، مەسىلەن. بۇ سەپەر قىلىپ كېتىپتۇ، يوقكەن. لايىقى بىر خېرىدار كەپ قالدى. قىزنىڭ چوڭ دادىسى بار، يا ئاكىسى بار. لايىق ئەمدى شۇنداق ئارزۇ قىلىدىغان بىر جايدىن شۇنداق ئوبدان بىر لايىق كەپ قالدى. ئۇ دادىنىڭ كېلىشى، رايىنىسىنى ساقلىساق، ما ئەرىس لۇقتا قولدىن كېتىپ قالدى. گەپچىدە. تېلېفون بەرمەسمۇ؟ ھە، ھازىر مىسال تېلېفون بولمىغاندىكىن تېلېفون يوق، خەۋىرىنى ئالغىلى بولمايدىغان، ئالاقىلەشكىلى بولمايدىغان نېمىدە دېيىلگەن نەرسە. يا قانداق قىلىش كېرەك؟ بۇ ساقلىسا قاچان كېلىشى، قاچان پەيدا بولۇشى ناتايىن. دېمەك، بۇنىڭدا ئەمدى ئىمام مالىك ئۇندىن كېيىنكى ۋەلىيگىلەم تەرتىپتە ئىككىنچى ئورۇندا تۇرىدىغان ۋەلىيگىلەم يۆتكىلىدۇ دەيدۇ. دېمەك، شۇ تاغىسى بولسا، يا چوڭ دادىسى بولسا، يا ئاكىسى، كىم بولسا ئىككىنچى تەرتىپتە، شۇ توينى قىلىۋېتىۋېرىدۇ. چۈنكى ساقلاپ تۇرساق، يىگىت قولدىن كېتىپ قالىدۇ دەيدۇ. وقال الشافعي، ئەمدى ئىمام شافىئى شۇنداق ئىكەن، بۇ چاغدا قاچا سۇلتانغا ئۆتكۈزۈپ كېتىدۇ. ئىككىنچى ۋەلىيگە ئۆتكۈزمەيدۇ، دەرھال سۇلتانغا ئۆتكۈزۈپ كېتىدۇ. يەنى بىرىنچى دەرىجىدىكى ۋەلىيگە قارىغاندا ما يىراقراق دېمەكچى. يىراقراق دەيمىز. ئەڭ يىراق ئۇنداق دېمەك. سۇلتانغا يۆتكەلدىمۇ دەيلى، سۇلتاننىڭكى ۋەلىي بولۇش شەكلى قانداق بولىدۇ؟ ھە، مەسىلەن، سۇلتان دېسەك، شۇ قازى دەيلى، مەسىلەن. سۇلتان دېگەن ئەمدى رەئىسى دۆلە. ئەمدى رەئىسى دۆلە ئۆزى مۇشۇ ھەممە دادىسى يوق قىزلارنى ياتلىق قىلىپ ئۇنداق ئولتۇرسا، ئۇ دۆلەتنىڭ ئىشلىرى جىق، ئۇنىڭ ۋاقتى چىقمايدۇ. سۇلتان بېكىتكەن كادىر دېمەك. ھە. سۇلتان، مەسىلەن، شۇ ھەر رايونغا سۇلتاننىڭ ۋەلىي ۋاكالەتچىلىرى. ھە، ۋاكالەتچىلىرى بار. مەسىلەن، مۇشۇ مىنىستىرلارمۇ ھەممىسى دۆلەت رەئىسىنىڭ شۇ نېمىلىرى، شۇ خىزمەتچىلىرى. ئاندىن شۇنىڭ قوللىرىدىكى ھەممە نەچچە يۈز مىڭ كادىرلارمۇ شۇنىڭ ۋەكىللىرى. دېمەك، بۇ ھۆكۈمەت، يەنى. شۇ ھۆكۈمەت ئۆزى شۇنداق قازى ئارقىلىق ئىسلام ھۆكۈمىتى بېكىتكەن، ئاشۇنداق مۇسۇلماننىڭ مەنپەئەتىنى كۆزلەيدىغان ئەندى ياخشى ھاكىملار، مەسىلەن. شۇلار ناھىيەنىڭ ھاكىمى، مەسىلەن، گۇڭشېنىڭ ھاكىمى دەيمىز، ئاشۇنداق نېمىلەر بارغۇ. شۇ نورمالدا شۇنداق بىر ئىشلارغا تەۋەلىك بىر تەرەپ قىلىپ قويىدىغانلار شۇڭا يۆتكىلىپ كېتەمدۇ دەيدۇ. ئەلۋەتتە، ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەدلەر، ئىمام مالىك بىلەن جۇمھۇرنىڭ قارىشى شۇ. ئىككىنچى دەرىجىدىكى يۆتكىلىدۇ دېگەن قاراش. ئىمام شافىئى ئەمدى بۇ سۇلتانغا يۆتكىلىپ كېتىدۇ دەپ. باشقا ۋەلىينىڭ ھەققى يوقاپ كەتتى، سالاھىيىتى چۈشۈپ كەتكەندەك. لېكىن ئەبۇ ھەنىفە بۇ يەردە، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىدە بۇ غەيبە مۇنقەتىئە دەپ بۇنى ئايرىيدۇ. مەسىلەن، دەرھال سەپەر قىلىپلا، ئۇندا 2-3 كۈندىن كېيىن كېلىدىغان بولسا، شۇ ھەپتە قايتىپ كېلىدىغان بولسا، بۇنى ساقلاش كېرەك دەيدۇ. بىر يىلدا ئاندىن قايتىپ كېلىدىغان بولسا ئىكەن، ئۇ يىگىت بىر يىلغىچە ساقلاپ بولالماي، ھەتتا باشقا قىزلارنى ئىزدەشكە چۈشىدۇ دەپ قاچا بېرىۋالدى. مۇنقەتىئە دېگەن يېقىن كەلمەيدىغان، يېقىن كەلمەيدىغان ھالەت يوقاپ كەتسە، بۇ چاغدا ئىككىنچى ئادەمگە يۆتكىلىدىغان. چوڭ دادىسى يا ئاكىسى توينى قوياۋېرىدۇ. يەنى غەيبە مۇنقەتىئەنىڭ ئۆلچىمى نېمە دېسە، ھەنىپىي مەزھەپتە ئۇنى ئاندىن مانچىلىك بولسا، ئۇنچىلىك بولسا، بەزى مەسىلەن 40 كۈنگە قەدەر دەپ باقىدۇ، 6 ئاي دەپ باقىدۇ، بىر يىلغا قەدەر قايتىپ كەلگىلى بولمايدىغان بولسا، ياكى بىر ئايدا خەت يېزىپ ئۇنىڭ ئۇچۇرىنى ئالغىلى بولمايدىغان بولسا، دەپ باقىدۇ. وسبب اختلافهم هل الغيبة في ذلك بمنزلة الموت أم لا؟ بۇ يەردە تالاشنىڭ سەۋەبى يوقاپ كەتكەن ئادەمنى ئۆلۈپ كەتتى دەپ مۇشۇنىڭغا ئوخشىتامدۇق، ئوخشاتمامدۇق؟ وذلك أنه لا خلاف عندهم في انتقالها في الموت. دېمەك، ھەممىسى ئۆلۈپ كەتسە، ئىككىنچى ئاخىرىدىلا تۇغقان ئادەمگە يۆتكىلىپتۇ دەپ قارايدىكەن. ماڭىدىكەن، ئاندا جايى كېتىپ قالسا، ئۆلگەن دەپ ئوخشاش قارامدۇ، قارىمامدۇ. ھازىر ئەمدى تېلېفون بىلەن، چۈشۈرۈلۈ بىلەن گەرچىدە رەينى ئالغىلى بولىدۇ. بۇ مەسىلە ھازىر يەڭگىللەپ قالدى. وأما المسألة الثالثة وهي غيبة الأب عن ابنته البكر. ئەمدى بىر قىز باركەن، توي قىلىپ باقمىغان قىز. بۇ دادىسى يوقاپ كېتىپتۇ. فإن في المذهب فيها تفصيلا واختلافا. مالىكىي مەزھەپتە بۇنىڭ جىق گەپ باركەن. تەپسىلىي، مۇنداق بولسا مۇنداق، مۇنداق بولسا مۇنداق دەپ ئايرىپ باقىپتۇ. وذلك راجع إلى بعد المكان. ئەمدى بۇ ھەر خىل گەپلەر، قاراشلار، تەپسىلاتلار، دادىسى كەتكەن ئورۇن يىراق بولسا ياكى مانچىلىك ئۇزاقلىقتا يوقاپ كەتكەن بولسا، يا يېقىن بولسا، ياكى نەدىلىكىنى ئۇقمايدىغان بولسا، ياكى ئۇقسا دېگەنگە قاراپ، مۇنداق ھەر خىل گەپلەر كەپتۇ. وحاجة البنت إلى النكاح إما لعدم النفقة. ئەمدى بۇ قىزنىڭكى نىكاھلىنىشقا بولغان ئېھتىياجى نېمىدىن؟ يا بېقىلىشقا بولغان ئېھتىياجى بار. دادا يوقاپ كەتكەندىكىن پۇل خەجلەيدىغان ئادەم يوق ئۇنىڭغا. چىقىمنى قىلىدىغان ئادەم يوق. ئۇنداق بولغاندىكىن ياتلىق بولسا ئەر باقىدۇ دېمەكچى. يا مۇشتەرەكتىن دەيدۇ. ياكى بۇ ئىپپەتلىك ھالەتتە ساقلىنىپ قېلىش مەسىلىسى. دادا بولمىغاندىكىن بۇ قىز يا كوچىغا چىقىپ قالىدۇ، يا قالايمىقان ئەخلاقسىز يولغا چىقىپ قالىدۇ، يامان يولغا مېڭىپ قالىدۇ دەپ ئەنسىرەش بار. ئەنسىرەش، گەرچە توينى قىلىۋەتسەك، ما كاللا ساقلايدۇ دەيدۇ. وإما للأمرين جميعا، ياكى ئىككىلىسى بولۇشى مۇمكىن. ھەم پۇل يوق. ئەلۋەتتە، شۇ پۇل بولمىغاندىكىن بەزىلەر شۇنداق كوچىغا چىقىپ قالىدىغان ئىشلار بار. وإما للأمرين جميعا دېگىنى، ئىككىلىسى بولۇشى مۇمكىن. ھەم پۇل يوق، ھەم ئەخلاقى بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالى بار. فاتفق المذهب على أنه إذا كانت الغيبة بعيدة. ئەمدى مالىكىي مەزھەپ نەدە ئىتتىپاق كەلگەن بىر ئورۇن باركەن. دادىسى بەك يىراق يەرگە كەتكەن بولسا، ياكى ئورنى نامەلۇم بولسا، يا ئەسىرگە چۈشۈپ قالغان بولسا، ئاندىن بۇ قىز ئەخلاقى بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالىدىن خاتىرجەم بولغان بولسا، وتحت نفقة، يەنە چىقىم قىلىنىپ تۇرىدىغان، يەنى ئىقتىساد بولسا، أنها إن لم تدع إلى التزويج، ئۇ مەن ياق زادى تويۇمنى قىلىپ قويساڭ بولدى دەپ تەلەپ قىلمىغان تەقدىردە، لا تزوج، ئۇ چاغدا توينى قىلىپ قويمايدۇ. چۈنكى بۇ يەردە ھېچقانداق ئەندىشە يوق ئىكەن. بىر يىل كېچىكسەك، دادىسى كەلسە، بۇنىڭغا ھېچقانداق مەسىلە چىقمايدۇ، ساقلايمىز دەيدىكەن. بۇنىڭدا ئىتتىپاق ئىكەن. وإن دعت فتزوج عند الأسر وعند الجهل. ئەگەر، ياق، مېنىڭ تويۇمنى قىلىپ قويساڭ بولدى دېسە، بۇ چاغدا دادىسى ئەسىرگە ئېلىنىپ كەتكەن يا ئورنى نامەلۇم بولغان ئەھۋالدا توينى قىلىپ قويىدىكەن. بۇنداق تەپسىلىي بايان قىپتىمىز بۇنى. واختلفوا هل تزوج مع العلم بمكانه. ھەم ئورنى مەلۇم بولسىچۇ، بۇ چاغدا توينى قىلىپ قوياۋېرەمدۇق، توينى قىلىپ قويمامدۇق، يەنى ئورنى يىراقكەن، لېكىن مەلۇمكەن، نەدىكى مەلۇمكەن. توينى قىلىپ قويامدۇق، قىلمامدۇق دەپ ئىختىلاپلاشتى. فقيل تزوج وهو قول مالك، وقيل لا تزوج وهو قول عبد الملك وابن وهب. ئابدۇلمەلىك ۋە ئىبن ۋەھب ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى. وأما إن عدمت النفقة أو كانت في غير صون. ئەمدى ئىقتىساد يوقكەن، بۇ قىز بالىغا پۇل خەجلەيدىغان ئادەم يوق، دادىسى يوقىلىپ كەتكەن. ھەم ئەخلاقى بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالى باركەن. بۇنىڭدىمۇ فإنها تزوج أيضا في هذه الأحوال الثلاثة. مۇشۇ ئۈچ ئەھۋالدا توينى قىلىپ قويىمىز. ئۈچ ئەھۋال دېگەن نەرسە نېمە؟ يوقىلاپ كېتىپتۇ، ئەسىرگە چۈشۈپتۇ، يا ئورنى نامەلۇم، يا يىراق يەردە ئىكەن دېگەن. يعني في الغيبة البعيدة وفي الأسر والجهل بمكانه. وكذلك إن اجتمع الأمران، يەنى ئىككى ئەھۋال جەم بولۇپ قالسا، ئىككى ئەھۋال دېگىنى قارىسا، نەپەقەت يوق ياكى ئەخلاقى بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالى بار. جەم بولغان ئەھۋالدىمۇ شۇنداق. فإذا كانت في غير صون تزوج وإن لم تدع إلى ذلك. ئەگەر ئەخلاق بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالى بولۇپ قالسا، بۇ تويامنى قىلىپ قويۇڭلار دېمىسىمۇ توينى قىلىۋېتىمىز. ولم يختلفوا فيما أحسب أنها لا تزوج في الغيبة القريبة المعلومة لمكان إمكان مخاطبته. ئەمدى يېقىن يەرگە كېتىپ يوقىلاپ كەتكەن بولسا، بۇ چاغدا دەرھال ئۇنىڭ جاۋابىنى ئېلىپ چۈشۈرۈلۈش مۇمكىن بولغانلىقى ئۈچۈن بۇ چاغدا ئىختىلاپ يوق ئىكەن، ساقلايمىز دېمەكچى. وليس يبعد بحسب النظر المصلحي الذي انبنى عليه هذا النظر أن يقال إن ضاق الوقت وخشي السلطان عليها الفساد زوجت. ئەمدى مۇشۇ مەنپەئەتىنى كۆزلەش جەھەتتىن تەھلىل قىلىدىغان بولساق، مەنپەئەتىنى كۆزدە قالساق، يېقىن بولسىمۇ، ئەگەر ئاشۇ بىر ئەنسىرەش بولۇپ قالسا، ئەخلاق بۇزۇلۇپ كېتىش، بىر ئاي ساقلىساق ھەم چاتاق چىقىپ قالىدىغان ئەھۋال بولۇپ قالسا، ۋاقىت بەك قىسقىرىپ كەتتى، جاۋاب كەلمىدى. ئاندىن بۇ ھاكىم بۇنىڭ قىزنىڭ بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالىنى، ئەخلاقسىز بولۇپ قېلىش ئېھتىمالىنى ئەنسىرەپ قالسا، دەرھال توينى قىلىۋەتسىمۇ بولىدىغان. يەنى ئۇ دادىسى كەتكەن يەر يېقىن بولسىمۇ دېيىش مۇمكىن دەيدۇ. وإذا قلنا إنه تجوز ولاية الآباء مع حضور الأقرب، يېقىن ۋەلى تۇرۇپ، يىراقراق ۋەلىينىڭكى نىكاھلاپ قويۇش جائىز دەپ قارىساق، فإن جعلت امرأة أمرها إلى وليين. ئەمدى مۇنداق دەپ قارىغان تەقدىردە، بىر ئايال ئىككى ۋەلىسىگە تاپىلاپتۇ. مېنى ھاياتلىق قىلىپ قويسىلا، توينى قىلىپ قويسىلا دەپ. تزوجا كل واحد منهما. ئىككى ۋەلىسى بۇنىڭ تويىنى قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، ئىككى ئاكىسىغا تاپىلاپتۇ. ئىككىڭلارنىڭ تويىنى قىلىپ قويۇڭلار. بىر ئاكىسى بىرسىگە بېرىپتۇ. يەنە بىر ئاكىسى يەنە بىر ئادەمگە بېرىپتۇ. ۋە ئىككىيلەنگە بېرىپتۇ. بۇنداق ئەھۋالدا ئىككى ئېھتىمالدىن خالىي ئەمەس. يا بىرسى ئىلگىرى، بىرسى كېيىن بەردى، نېمە؟ يا ئىككىسى تەڭ بەردى. ثم لا يخلو ذلك من أن يعلم المتقدم أو لا يعلم. ئاندىن كېيىن ئىلگىرى كېيىن بولغان بولسا، ئىلگىرى كېيىن مەلۇم بولۇشى مۇمكىن، نامەلۇم بولۇشى مۇمكىن. ئەمدى مەلۇم بولغان تەقدىردە، ئۇ چاغدا دەسلەپتە نىكاھلاپ بەرگىنىنىڭ ھېسابى. بىرىنچى نىكاھ ھېساب. إذا لم يدخل بها واحد منهما. ئىككى ۋەلى ئىككى كىشىگە بۇ قىزنى نىكاھلاپ بېرىپتۇ. بىرسى ئىلگىرى كېيىنلىكى مەلۇمكەن، لېكىن ئىككىلىسى تېخى يۆتكەپ ئەكەتمەپتۇ بۇ. شۇنداق بولغانىكەن، بىرىنچى نىكاھ ھېساب، ئىككىنچى نىكاھ بۇ نىكاھنىڭ ئۈستىگە نىكاھ بولغاندەك. واختلفوا إذا دخل الثاني. ئەمدى ئىككىنچى، كېيىنكىسى، كېيىنكى نىكاھ ئوقۇغان كىشى شۇ يۆتكەپ ئەكېتىپتۇ بۇ. مۇنداق ئەھۋال. فقال قوم هي للأول. بىر گۇرۇپپا ئالىملار بۇ بىرىنچى نىكاھ قىلغان ئادەمگە ھېساب. چۈنكى ئۇنىڭ ئالدىدا بولغاندىكىن شۇنىڭ ئايالى بۇ دەپ تۇرۇپ. ھازىر قىز بالىنىڭ رەيى بىلەن مۇناسىۋىتى بار. بۇنى ۋىلايەت ئىجبار دەپ تۇرغانىكەن، توينى قىلىپ قويسا بولدى. ھەم قىز بالا شۇنى تاپىلىدى، تەلەپ قىلدى. مېنى ياتلىق قويۇڭ دېدى. ياتلىق قويۇڭ دېگىنى شۇ، كىمگە بەرسىڭىز مەيلى دېگەن گەپ. دېمەك، بۇ ھازىر ئىككى ئادەمگە ئىككى ۋەلىسى ئايرىم-ئايرىم ئىككى يەردە نىكاھلاپ قويۇپتۇ. بىرىنچىسى ئىلگىرىكەن، ئىككىنچىسى كېيىنكەن. لېكىن كېيىنكىسى، بىرىنچىسى ئەمدى ئەتىلەتە يۆتكەپ ئېلىپ كېتەمەن دەپ قويغۇچە، ئىككىنچىسى كەچتە يۆتكەپ ئېلىپ كېتىپتۇ. مۇنداق بولغان تەقدىردە بىرىنچى گۇرۇپپا ئالىملار بۇ بىرىنچى ھېساب. چۈنكى دەسلەپتە نىكاھ قىلغان شۇنىڭ ئايالى. ئىككىنچىسى بۇ باشقا بىر ئادەمنىڭ ئايالىنى نىكاھلاپ ئالغاندەك گەپ بۇ، دەپ. ئىككىنچىسى ھېساب ئەمەس دەيدۇ. يەنە بىر قاراشتىكىلەر ئىككىنچىسى ھېساب دەپ. چۈنكى ئىككىنچىسى يۆتكەپ ئەپ كېتىپ بىر ياستۇققا باش قويدى بۇ. وهو قول مالك وابن القاسم. لېكىن بىرىنچى قاراش ئىمام شافىئى، ئىبن ئابدۇل ھەكەمنىڭ، ئىمام ئەھمەدنىڭ قارىشى. بالأول قال الشافعي وابن عبد الحكم. ئەمما ئىككىنچىسى ھېساب دېگىنى بۇ ئىمام مالىكنىڭ قارىشى. بۇ بىر ياستۇق باش قويۇپ بولغاندىن كېيىن يەنە مەن ئالدىم دەپ تۇرغان. بۇ بىرىنچىسى، مەن باشتا نىكاھلاپ ئالسام بۇنى، سەن مەن نىكاھلاپ ئېلىپ بولغان ئايالنى ئالسام، بۇ مېنىڭ ئايالىمنى ئېلىۋاپسەن دېمەكچى. ئۇنىڭمۇ توغرا ئەمدى. مەن ئالىمەن دەپ تۇرامەن. ھە، جەمئىيەتتە شۇنداق كىشىلەر بار. بىر ئايالنى تالىشىپ قالىدىغان ئەھۋال بار. وأما إن أنكحاها معا، ئەنە بۇنى تەڭ بىر ۋاقىتتا بولاپ قاپتۇ. مەسىلەن، ئىككىيلەن ئىككى يەردە مۇنداق نىكاھ قىپتۇ. قارىساڭ، ئىلگىرى كېيىنمىكى دېسە، بۇ ئىككىسى شۇ دەل شۇ 1 سائەت، 1 مىنۇت ئىچىدە بولاپتىكەن. ئاندىن كېيىن بۇ ئىلگىرى كېيىن بولماي تەڭ بولاپ قالغانكەن، خاس ھەقلىق بۇنىڭغا. قىز ھازىر بىزنىڭ ئۆيدە، ئىككى ئاكىسى ھازىر ئىككى سورۇندا، ماۋۇ ئاغىنىلىرى بىلەن، ئاكىسىمۇ باشقا ئاغىنىلىرى بىلەن ئولتۇراپ، ئۇ بىر ئاغىنىسىگە بەردى، ما بىر ئاغىنىسىگە بەردى. ئەمدى ئىلگىرى كېيىنلىكنى سۈرۈشتە قىلساق، يۇقىرىقىدەك بولدى. ئەمدى سۈرۈشتە قىلساق، بۇ ئىلگىرى كېيىن ئەمەسكەن. بۇ ماڭا سائەت 5تە 20 مىنۇت ئۆتكەندە بولاپتۇ، 15:20 مىنۇت ئۆتكەندە بولاپتۇ. ئەمدى قايسىنىڭ ھەقلىق، قايسى ئىلگىرى كېيىن دېگىلى بولمىغانىكەن، يەردە ھازىر بىر نەرسە دېيىش كېرەك. بۇنى بەردىم دېگەن گەپقۇ، پەقەت رەسمىي نىكاھ ئوقۇلۇپ بولغان ۋاقىت ئەمەس بۇ. شۇ سىڭلىمنى بەردىم دېسە، يىگىت ئالدىم دەپتۇ، نىكاھ پۈتتى. ئۇ داستىخان، بىر نەرسە ئوقۇش شەرت ئەمەس. ئىجاب ۋەل قوبۇل، دۇئاچى، ماۋۇ بولۇش شەرت. دېمەك، ئەمدى ما ئىككىنچى ئەھۋالدا، فلا خلاف في فسخ النكاح فيما أعرف. بۇ ئىككىسى تەڭ بولۇپ قالغان تەقدىردە، ئۇ چاغدا ئىلگىرى كېيىنلىك بىرسىنىڭ ھەقلىق دېگىلى بولمىغان ئىككىسىنى بۇزۇۋېتىمىز دەيدۇ. مېنىڭ بىلىشىمچە، بۇنىڭدا تالاش تارتىش يوق، يەنى ھەممەيلەن بۇزۇۋېتىمىز دەيدىغۇ، دەيمەن دېمەكچى مەن. وسبب الخلاف في اعتبار الدخول أو لا اعتباره معارضة العموم للقياس. نېمە ئۈچۈن بۇ بىر ياستۇققا باش قويغان بولسا، بۇنى ھېساب قىلىمىز، ئۇندا بىللە بولمىغىنىنىڭ ھېساب ئەمەس دەپ مۇندا تۇرۇۋالدىغۇ مەسىلىدە. ئىككىنچىسى، بۇرۇن ئەپ كېتىپ بىللە بولغان بولسا، ئىككىنچىسىنىڭ ھېساب دەپ تۇرۇۋالغان. دېمەك، دۇخۇلنى ھېساب قىلىش مەسىلىسىگە نېمە سەۋەب بولغان دېسە، ئومۇم بىلەن قىياس زىت كەپ قالدى. وذلك أنه قد روي أنه صلى الله عليه وسلم قال: أيما امرأة أنكحها وليان فهي للأول منهما. مانا، قانداق بىر ئايالنى ئىككى ۋەلىسى نىكاھنى قىلىپ قويغان بولسا، يەنى ئىككى ۋەلىسى ئىككى كىشىگە بەرگەن بولسا، بۇ چاغدا ئاشۇنىڭ بىرىنچىسىگە ھېساب، ئاشۇ ئايال بىرىنچىسىنىڭ ئايالى بولىدۇ دېگەن ھەدىس. بۇ ھەدىسنى ئابدۇراززاق مۇسەننەفىدە رىۋايەت قىلغان. يەنە تابارانى مۇئجەمۇل كەبىردە رىۋايەت. زەئىپ. زەئىپ. فعموم هذا الحديث يقتضي أنها للأول. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭ ئومۇمىنى قارايلى. فهي للأول دېدىغۇ. للأول بولغاندىن كېيىن بۇ دخل أو لم يدخل زادى نىكاھنى بىرىنچى ئۇلاپ قىلغىنىنىڭ شۇنىڭ ئايالى دېگەن گەپ ماۋۇ دەيدۇ. بۇ دۇخۇلنىڭ مەسىلىسى يوق دەيدۇ. ومن اعتبر الدخول، ئەمدى نېمە ئۈچۈن بۇ دۇخۇل مەسىلىسىنى كۆزىتىپ، كىم دۇخۇل قىلغان بولسا شۇنىڭ دەپ تۇرۇۋالدىڭ دېسە، فتشبيها، يەنى قىياسەن دېمەكچى. تەشبىھەن، مۇشۇ يەردە قىياسەن. بفوات السلعة في البيع المكروه. بەيئ مەكرۇھ دېمەسلىك، خۇددى البيع عند نداء الجمعة. مەسىلەن، ئاشۇنىڭدا سودا قىپتۇ. سودا قىلىپ، مەسىلەن، تاماق سېتىۋالغان بولسا يېيىۋېتىپتۇ ئۇنى. يا كىيىم بولسا كىيىۋېتىپتۇ. دېگەندىكىن بۇ خۇددى ما توي قىلغاندىن كېيىن، بۇ دۇخۇل قىلغاندىن كېيىن بۇ نەرسىنى ئىشلىتىۋەتكەندىكىن. ئىشلىتىۋەتكەندىن كېيىن بولدى ئەمدى، مەيلى دېيىۋېتىمىز ئەمدى دېمەكچى. ئەمدى، وأما إن لم يعلم الأول، قايسى بۇرۇن نىكاھ قىپتىكەن بۇنى ئۇقالماپتۇ. يۇقىرىقى مەسىلىلەر ئۇقتۇق. بىرسى ئىلگىرى، بىرسى كېيىن. يا ئۇقتۇق، ئىككىلىسى تەڭ قىپتىكەن. ئەمدى ھازىر قايسى ئىلگىرىلىكىنى ئۇقالمىدۇق، بۇ نامەلۇم بولسا، كۆپچىلىك ئالىملار بۇزۇۋېتىمىز دەپتۇ. وقال مالك يفسخ ما لم يدخل أحدهما. ئىمام مالىك بىرسى زادى ئۇ يۆتكەپ ئەكەتمىگەن بولسىلا بۇزۇۋېتىمىز دەپتۇ. لېكىن يۆتكەپ ئەكەتكەن بولسا، يۆتكەپ ئەكەتكەن نېمە بولىدۇ دەيدۇ، ھە؟ وقال شريح، يەنى شۇرەيھ قادى، تخير فأيما اختارت كان هو الزوج. ئاشۇ ئايالغا تاللىتىمىز. سىز قانۇنغا تېگىسىز، قانۇن ھېساب قىلمايدۇ دېسە، پالانىدا ھېساب دېسە، شۇ ھېساب. وهو شاذ، مانا، سىز دېگەن قاراشنى شاز دەيدۇ. يەنى خۇددى بۇ قايسى نىكاھ ھېساب دېگەن بۇ ئايال بەلگىلىمەيدۇ دېمەكچى، ھە؟ ياكى ئەمدى ئايال قانى ياخشى تۇرسا، قانى ياخشى كۆرسە، شۇنى بۇ دېسۇن. وقد روي عن عمر بن عبد العزيز، مانا، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزدىن رىۋايەت قىلىنىپتىكەن، مۇشۇ قاراش، يەنى. دېمەك، شاز دېيىۋەتمىش، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، شۇرەيھ دەپ باققان گەپ بولغاندىكىن، بۇ ئىماملاردىنمۇ ئالدىن ئورۇن تۇرىدىغان سەلەف ئەمدى بۇلار، تەبىئىيلار بۇلار. شاز دېگەن كۆپچىلىك ئالىملار دەپ باقمىغان دېمەك. دېمەك، شۇ بىر ئىككى ئالىملار دەپ باققان. مالىكىي مەزھىپىنىڭ ئىچىدىكى ياق، فىقھىي ئالىمنىڭ ئىچىدە مۇشۇ قاراش شۇرەيھتىن باشقا، مەسىلەن، يا سەۋرى، ئىبن ئەبى لەيلا، بىر نەچچە ئادەم دەپ باقتىمۇ؟ دەپ باقمىدى. كۆپچىلىك ئالىم بۇنداق گەپ دەپ باقمىدى. لېكىن مۇشۇ بىر ئالىم دەپ باقتى. بۇ شۇرەيھ قىلغان ئاجايىپ ئىلغار ھۆكۈملىرى بار. بەك داڭلىق قازى، ئۇستا قازى. مۇجتەھىد ئالىمنىڭ قارىشى ئەمدى بۇ. تابىئىمۇ مۇجتەھىد، تابىئى تابىئىمۇ مۇجتەھىد. بىز ئالساق بولىدۇ. مۇشۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رىۋايەت قىلىپتۇ. الموضوع الرابع في عدل الأولياء. ئەدلۇل ئەۋلىيا دېگىنى شۇ ئايال يا قىز يا ئۇقۇلتىم دەپ تۇرۇۋالسا، بۇ ۋەلى بولغان كىشى توسۇۋاپتۇ يا تويانى قىلمايمەن دەپ تۇرۇۋالغان. دېمەك، بۇ قانداق ئەھۋالدا؟ ئاشۇ يىگىتتە كاپائەت تېپىلىدىغان ئەھۋال. كاپائەت تېپىلمىسا، يا ئۇندا ھاراقكەشكە بەرمەيمەن دەپ بىكار قىلسا بىكار قىلىۋېتىدۇ. لېكىن كاپائەت تۇرۇقلۇق يەتلىك قىلىنىدىغان ئاشۇ تۇغقىنىنى بەرمەي تۇرۇۋالغان. يا قىزىنى، يا سىڭلىسىنى، مەسىلەن، بەرمەي تۇرۇۋالغان. ئۇ قىزمۇ تېگىتتىم دەپ تۇرۇۋالغان. فلا تعضلوهن أن ينكحن دېگەندىكىن، جۇمھۇر ھەممە ئالىمنىڭ قارىشىدا بىر ئايال باركەن، بىر يىگىت كەلدى. بۇ يىگىتتە كاپائەت تېپىلىدۇ. تەڭ پۇش ئىكەن. بىزدىن تۆۋەنكەن دەيدىغان نېمە يوق. رەت قىلىدىغان بىر بانا يوق. بۇ تېگىمەن دەپ تۇرغان چاغدا، ئۇ ئالىمەن دەپ تۇرغان چاغدا، مانا ۋەلى قوپاپ، تويۇڭنى قىلمايمەن دەپ توسۇۋالدى. مانا مەسىلە. واتفقوا على أنه ليس للولي أن يعضل وليته. دېمەك، ۋەلى بولغان كىشى ئۇ ئايالنى ئاشۇنداق ئوبدان لايىق كەلگەنچە توينى قىلماي توسۇۋالسا، توسۇۋېلىش ھەققى يوق دەيدۇ. ياكى ھارام مۇنداق توسۇۋېلىش. إذا دعت إلى كفء. إذا دعت دېگەن، مەن مۇشۇ ياراملىق مۇنداق، تەڭ پۇش كېلىدىغان ئەيىبى يوق، مۇشۇ يىگىتكە تېگىمەن دەپ تۇرۇۋالسا، يەنى تويامنى قىلىپ قويۇڭلار دەپ تەلەپ قىلغۇسا دېمەكچى. وبالصداق مثلها، يەنە تېخى تويلۇقمۇ ئۇنداق تۆۋەن ئەمەسكەن. ئەمدى ۋەلى مەسىلەن، يا ساڭا بۇ كىچىككىنە تويلۇق بېرىمەن دەپ تۇرۇۋالدى، تولۇق تويلۇق ئالمىسا بەرمەيمەن دەپ تۇرۇۋالسا مەيلى. لېكىن تويلۇقنىمۇ ئوبدان بېرىپتۇ. شۇنداق ئوبدان يىگىتكەن، ھېچقانداق قۇسۇرى يوقكەن. ئۇ قىزمۇ شۇنىڭغا تېگىمەن دەپ تۇرۇپ، ئۇ چاغدا توسقۇنلۇق قىلسا بولمايدۇ دەيدۇ. وأنها ترفع أمرها إلى السلطان فيزوجها ما عدا الأب. دادا توسقۇنلۇق قىلغان تەقدىردە سەل توختىتىلىپ قالىدۇ، ئىتتىپاق يوق. ھە؟ بەزى ئۇنداق، بەزى ئۇنداق دەيدۇ. دادىدىن باشقىلار توينى قىلماي تۇرۇۋالسا، ئاكىسى، چوڭ دادىسى، تاغىسى دېگەنلەر توينى قىلماي تۇرۇۋالسا، بۇ چاغدا بۇ ئايال قانداق قىلىدۇ؟ ھاكىمغا ئەرز قىلىدىغان گەپ. مېنىڭ تويۇمنى قىلماي تۇرۇۋالدى. مەن ياخشى بولماقچى ئىدىم. مۇنداق ئوبدان لايىق كەلگەن. مېنىڭ تويۇمنى قىلىپ قويسا دەپ ئەرز قىلىدىغان گەپ. مانا ئەرز قىلىش دەيمىز. لېكىن بۇ ئىتتىپاق دادا توسقۇنلۇق قىلمىغان ئەھۋالدىكەن. دادا توسقۇنلۇق قىلىپ قالسا ئىختىلاپ بار. فإنه اختلف فيه المذهب. دېمەك، دادا توسقۇنلۇق قىلىپ تۇرۇۋالغان چاغدا مالىكىي مەزھەپ بۇ يەردە ھەر خىل قاراشتا بولۇپ قالدى. واختلفوا بعد هذا الاتفاق فيما هي الكفاءة المعتبرة. ئەمدى دادىدىن باشقا بولسا ئەرز قىلسا بولىدۇ دېگەن. باشقا توسقۇنلۇق قىلىپ تۇرۇۋالسا. بۇنىڭدىن كېيىن ئەمدى نېمە دېدى؟ مۇشۇ زادى يىگىتتە كەفائە ھېسابلىنىدىغان نەرسىلەر قايسى قايسى نەرسە شۇ؟ قانداق سۈپەت بولسا كۇف دەيمىز، قانداق سۈپەت بولمىسا كۇف ئەمەس دەيمىز دەيدۇ. كۇف ھازىر قانداق نەرسىدە مۇشۇنىڭغا لايىق دەيمىز. مۇشۇ ئايالغا ھازىر ئاشۇ يىگىت لايىق ياكى تەڭ تۇشى، دەرىجىسى تەڭ كېلىدۇ دەيمىز دەيدۇ. مۇشۇ كەفائە ھازىر تەڭ تۇشلۇق قانداق قانداق مەسىلىلەردە ھېساب قىلىمىز دەيدۇ. ئاندىن شۇ قىز بالىنىڭ تەڭ تۇشلىرىغا بېرىلىدىغان تويلۇقمۇ كەفائە دائىرىسىگە كىرەمدۇ؟ مەسىلەن، ئۇنىڭدىن تۆۋەن تويلۇق بەرسە بۇ لايىق تويلۇق بەرمىدى دېگەن. ئۇنداق بولامدۇ، بولمامدۇ؟ وكذلك اتفقوا على أن المرأة أن تمنع نفسها من إنكاح من له من الأولياء جبرها إذا لم تكن فيها الكفاءة موجودة كالأب في ابنته البكر. ئەمدى بىر دادا قىزىنى ياتلىق قىلماقچى ئىكەن. بۇ دادا ئەسلى، ما ئىمام شافىئىنىڭ، ئىمام ئەھمەدنىڭ نەزىرىدە قىزىنى مەجبۇرلىيالايتتى، شۇنداقمۇ؟ لېكىن بۇ يىگىتتە كەپپارە يوقكەن. مەسىلەن، بىر ھاراقكەشكەن، زورلاپ بەرمەكچى بولۇپ. ياكى مەسىلەن، ئۇنداق قېرى ئادەمكەن، مەسىلەن، كەپپارىنى ياش مەسىلىسى دېسە، بۇ 60 ياشلىق بىر بوۋايغا بۇ قىزنى بەرمەكچى بولۇپتۇ. بۇنداق ئەھۋاللاردا ئەمدى بۇ قىز ھازىر ياق، تەگمەيمەن دەپ، دادىنىڭ گېپىنى رەت قىلىش ھەققى بارمۇ يوقمۇ، مۇشۇنى ئىختىلاپلاشتى دەيدۇ. ئەمما غەيرىل بالىغ فەتتىفاق دەيدۇ. غەيرىل بالىغ دېگەن گەپ مۇشۇ يەردە. دېمەك، مۇشۇ يەردە ھازىر بالاغەت يەتكەن قىز زادى ئۇ رەت قىلىدۇ، قىلمايدۇ دېگەندە ئىختىلاپ بار. ئەمما بويىغا يەتمىگەن قىزنى ئەمدى كۇف ئەمەس بىرسىگە دادىسى مەجبۇر بېرىۋېتىدۇ. يەنى كىچىك قىزلارنى توي قىلىش بار دېدۇققۇ بىز. بېرىۋەتكەن تەقدىردە بۇ چاغدا ھەممە ئالىمنىڭ ئىتتىپاقى بىلەن بۇ قىز بالا كېيىن بويىغا يەتكەندىن كېيىن رەت قىلىش ھەققى بار دەيدۇ. ھەممە ئالىمنىڭ نەزىرى. بۇ نىكاھ قىلىپ قويغاندىن كېيىن ئايال بولىدۇ. لېكىن بۇ بىللە بولۇش ئۈچۈن بالاغەتكە يېتىشكە قاراشلىق. يەنى يۆتكەپ ئېلىپ كېتىش ھازىر بالاغەتكە يېتىشكە. والبالغ والثيب الصغيرة باختلاف على ما تقدم. مانا، بالىغ بىلەن ھازىر كىچىك تۇرۇپ كۆكەم بولۇپ قالغان قىزنىڭ مەسىلىسىنى دېدۇققۇ بىز يۇقىرىدا. بىز ئۆتكەنكى دەرسىدە كىچىك تۇرۇپ مۇنداق كۆكەم بولۇپ قالىدىغان ئەھۋاللار بارتى. ھادىسىلەر، ھەر خىل ۋەقەلەر ئارقىلىق. دېمەك، بالىغ بىلەن مۇنداق كىچىك تۇرۇپ كۆكەم بولۇپ قالغان ئاياللار مەسىلىسىدە ئىختىلاپ بار. يۇقىرىدا دېگەندەك ئىختىلاپ بار. لېكىن بالاغەتكە يەتمىگەن چاغدا نىكاھنى قىلىپ قويۇپ، كېيىن بالاغەتكە يەتكەن بولسا، بۇ ئىتتىپاقەن كېيىن ئېتىراز بىلدۈرۈش ھەققى بار دەيدۇ. يەنى كىچىك چېغىمدا دادام تويۇمنى قىلىپ قويۇپتىكەن. ھازىر قارىسام، بۇ ئەقىل ھوشۇمغا كەلدىم ئەمدى. ياق، بۇ تويغا مەن قارشى دەپلا بىكار قىلىۋېتىش ھەققى بار. ئېتىراز بىلدۈرۈش يەنى. نىكاھسىنى ئوقۇ دېگەنلىك بىللە بولسا بولدى دېگەن گەپتۇ. ياق، ياق، ياق. نىكاھسىنى ئوقۇپ قويۇش دېگەن بىللە بولسا بولدى دېگەن گەپ ئەمەس. ئۇنىڭ بالاغەتكە يېتىشكە قاراشلىق دېگەن، ساقلايدۇ. رەسۇلۇللا قانداق ساقلىدى؟ رەسۇلۇللا ھەزرىتى ئائىشىنى 6 يېشىدا نىكاھلاپ ئالغان. شۇنداقمۇ؟ لېكىن 9 يېشىدا ئاندىن بىللە بولغان. كىچىك تۇرسا ئۇنىڭ گېپى گەپ ئەمەس ھازىر. ئۇ كىچىك تۇرۇپ ئۇ ئېتىراز بىلدۈرۈش نېمە قىلىش ھەققى. بويىغا يەتكەندىن كېيىن ئاندىن ئەقلى بولغاندىن كېيىن، ياق، بۇنداق ھاراققا ھېچ تەگمەيمەن، دادام كىچىك چېغىمدا نىكاھىمنى قىلىپ قويۇپتىكەن. ئۇنىڭغا قوشۇلمايمەن دېسە بولدى. وكذلك الوصي في محجوره على القول بالجبر. مەسىلەن، ۋاسىيمۇ دادىسى بىر چوڭ قىز بالىنى تاپىلاپ قويۇپ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن بۇ ۋاسىي ھازىر شۇ قىزنى لايىق ئەمەس بىرسىگە، نائەھلىگە بەردى، مەسىلەن، توينى قىلىپ قويدى. بۇنىڭدا مانا شۇنداق ئىختىلاپ بار دېدى. على القول بالجبر دېگەن ئەمدى ۋەلىيلا مەجبۇرلاپ بېرەلەيدۇ دېگەن گەپكە ئاساسەن بۇ ئەمەس. شۇنداق ھالەتتىمۇ ئۇ نائەھلىگە بېرىپ قالسا، ياق، مەن قوشالمايمەن دېيىش ھەققى بار دەيدۇ. فأما الكفاءة فإنهم اتفقوا على أن الدين معتبر في ذلك. يەنى كاپائەت مەسىلىسىگە كەلسەك، ئالىملار ھەممىسى ئىتتىپاق كەلگەن بىر ئورۇن بار دەيدۇ. دىن دېگەن شۇ دىيانەت، ھە؟ دىيانەت. ئۇ كاپىر بولسا زادى ئۇ نىكاھ چۈشمەيدۇ. لېكىن دىن دېگەن شۇ دىيانەت، دىندارلىق، تەقۋادارلىق، ئەخلاقلىق بۇنداق بولۇشى مۇمكىن. كەپائە مەسىلىسىدە دىيانەتنى ئېتىبار قىلىش بار دەيدۇ. مەسىلەن، بىر ئايال بار، بۇ تەقۋادار، بەش ۋاق ناماز، روزا تۇتىدىغان، ئەخلاقلىق ئىكەن. يەنە بىرسى نامازنى بەزىدە ئوقۇپ، بەزىدە ئوقۇمايدىغان، ھاراق ئىچىدىغان، قىمارۋاز ئىكەن. ما ئىككىسىنىڭ ھازىر مانىڭ دىيانىتى، مانىڭ دىيانىتى تەڭ تۇشما؟ لېكىن دىيانەتتە بىز تەڭ تۇشلۇققا قارايمىز دەيدۇ. يەنى دىيانەتتە سېلىشتۇرامدۇق، سېلىشتۇرمامدۇق؟ سېلىشتۇرىمىز. إلا ما روي عن محمد بن الحسن من قاطع اعتبار الدين. مۇھەممەد ئىبن ھەسەندىن ئۇنداق بىر رىۋايەت كەپتىكەن. بۇ دىيانەتنى ھېساب قىلمايمىز. كاپائەت ئۇنىڭغا ئېتىبار قىلمايدۇ دەپ مەسىلە شۇ. ولم يختلف المذهب أن البكر إذا زوجها الأب من شارب الخمر. مانا مالىكىي مەزھەپ، مىسال مەزھەپ، مالىكىي مەزھەپ. دادىسى قىزىنى ھاراقكەشكە بەرگەن تەقدىردە ياكى ئومۇمەن ئەمدى بىر پاسىققا بەرگەن تەقدىردە، ئۇ چاغدا قىزنىڭكى نىكاھقا ئېتىراز بىلدۈرۈش، ئۇنىماي تۇرۇۋېلىش ھەققى بار دەيدۇ. دېمەك، ئەرز قىلىش ھەققى بار دېدىم. وينظر الحاكم في ذلك فيفرق بينهما. مەن شۇنداق دىيانەتلىك بىر ئايال، دادام مېنى مەجبۇرلاپ ھاراقكەشكە بېرىپتۇ، مەن بۇنىڭغا قېتىلمايمەن دېدى. خۇددى رەسۇلۇللاغا بىر قىز شىكايەت قىلىپ باردىغۇ. مېنى دادام ئۇنداق بىر تېگى پەس بىر تۇغقىنىغا بەردى. ھە؟ مەن ئۇنىڭغا رازى ئەمەس دېگەندىكىن، بۇ چاغدا سىزنىڭ ئەركىنلىكىڭىز بار دېدى. ئانا بولاپتۇ ئەمدى. مەن رازى، لېكىن ئاياللىق ئۇقۇپ قويسۇن مانا دەپ سوراپ كەلدىم. وكذلك إذا زوجها ممن ماله حرام. ھارام مال تاپىدىغان، قىمارۋاز، جازانىخور، تويمىچى، خەقنىڭ ھەققىنى بۇلاپ يەيدىغان، مۇشۇنداق ئادەمگە بېرىپ قالغان تەقدىردىمۇ ئۇ چاغدا ياق، بۇ ئۆيگە شۇ ھارام مالنى ئەكىرىپ بىزگە ھارام مال يېگۈزىدۇ، بۇنىڭغا مەن يول قويمايمەن، تەگمەي بۇنىڭغا دېيىش ھەققى بار. ئەرز قىلغاندىكىن نىكاھنى بۇزۇۋېتىمىز دەيدۇ. أو ممن هو كثير الحلف بالطلاق. ياكى تولا داۋاملىق تالاق بىلەن قەسەم قىلىدىكەن. ماندا بولغان بولسا خوتۇنۇم شۇ تالاق بولاپ كەتسۇن، ماندا بولسا خوتۇنۇم تالاق دەپ بىلەن مانا شۇ تالاق دېگەن گەپنى قىلغانكىن بۇ ئايال ھازىر كېيىن زىيان تارتىپ كېتىدۇ. يەنى تەگسە بۇ قەسەم قىلىۋەرگەندىكىن بىكاردىن بىكار بۇنى كۈنلەرنىڭ بىرىدە سەۋەبسىز بۇنى تالاق قىلىۋېتىپ قالىدۇ. واختلفوا في النسب هل هو من الكفاءة أم لا؟ مانا، دىيانەتتىن كېيىن نەسەبكە كەلدۇق. نەسەبى ناھايىتى ئېسىل نەسەبتىن بولاش دېگەندەك، ھە؟ بۇ كەفائە دائىرىسىگە كىرەمدۇ، يەنى سېلىشتۇرامدۇق مۇشۇنى، ئېتىبارغا ئالامدۇق، ئالمامدۇق؟ يەنە ھۈررىيە، ھۆر قۇل، يا دادىسى ھۆركەن، بىزنىڭ دادىسى قۇلكەن، مەسىلەن. ئەندى ئەھۋال بار. ئائىلىسىدىن، ئەجدادىدىن نەچچەيلەن قۇلكەن، نەچچەيلەن ھۆركەن، مەسىلەن. مۇنداق ئەھۋالدا سېلىشتۇرامدۇق، سېلىشتۇرمامدۇق؟ وفي اليسار، يەنى بايلىق مەسىلىسىمۇ بار دەيدۇ. بىرسى بەك يۇقىرى تەبىقە ئىكەن. بۇ ئايال ئەمدى بۇ مىليونېرنىڭ قىزى ئىكەن. ئاندىن بىر كەمبەغەل بىر يىگىت نېمە قىلغان بولسا، مەن باينىڭ بالىسى تۇرسام تەگمەيمەن بۇنىڭغا دەپ تۇرۇۋالسا بولامدۇ، بولمامدۇ ئەمەس. وفي الصحة من العيوب، ياكى ئەمدى بۇ قىز ساقكەن، يىگىت ئاقساق چولاق ياكى مۇنداق بىر ئەيىبناككەن. ياق، مۇنداق ئادەمگە تەگمەيمەن دەپ تۇرۇۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ فالمشهور عن مالك أنه يجوز نكاح الموالي من العرب. ئىمام مالىكتىن كەلگەن مەشھۇر قاراشتا، مەۋالى دېگەن ئەرەب ئەمەس، باشقا مىللەتلەردىن مۇسۇلمان بولاپ، يەنى قۇل بولاپ، كېيىن ئازاد قىلىنىپ نېمە قىلغانلار كۆپىنچىسى. شۇ ئاتا، قاتادە، نېمە دېگەن، ئىبن سىرىن، مۇشۇ ھەممىسى ماۋالىيلار. دېمەك، بۇنىڭ دادىلىرى ئازاد قىلىنغان يا ئۆزى ئازاد قىلىنىپ كەتكەن ئازادگەردە، ئاشۇنداق كىشىلەر. نېمە ئۈچۈن ماۋالى بۇ؟ سىرتتىن بولىدۇ، كۆپىنچە ئەمدى ئەرەبلەر ئىسلام فەتھ قىلىپ غەزەت قىلغاندىن كېيىن، نېمىدىن ئەسىر ئالامدا، فۇرس، رۇم، تۈركلەردىن ئەمەس. ئاندىن كېيىن بۇ ئەسىرگە چۈشتى. ئەسىرگە چىققاندىن كېيىن ئاندىن بۇنى ئازاد قىلىۋەتتى. ئازاد قىلىۋەتكەندىن كېيىن بۇ ماۋالى بولدى. بۇ ماۋالىدىن بىر يىگىت ھازىر ئەرەب قىزدىن بىرسىگە خېرىدار بولۇپ، بۇ يەردە كەفائە بار دېمىدۇق، بار دېمەمدۇق. دېمەك، بۇ توينى قىلىۋەرسەك بولىدۇ دەپتۇ. وأنه احتج لذلك بقوله تعالى: إن أكرمكم عند الله أتقاكم. مۇشۇ ئايەتنى دەلىل قىلىپ تۇرۇپ، لايىق كېلىدۇ دەپتۇ. وقال سفيان الثوري وأحمد: لا تزوج العربية من مولى. سۇفيان سەۋرى بىلەن ئىمام ئەھمەد يا ئەرەب بىلەن ئۇ مەۋلا تەڭتۇش بولالمايدۇ. وقال أبو حنيفة وأصحابه، ئىمام ئەبۇ ھەنىفە مانا، لا تزوج قرشية إلا من قرشي. قۇرەيشكە باشقىلار كۇف ئەمەس. ولا عربية إلا من عربي. ئەرەبلەرگە باشقىلار كۇف بولالمايدۇ. والسبب في اختلافهم اختلافهم في مفهوم قوله صلى الله عليه وسلم: تنكح المرأة لدينها وجمالها ومالها وحسبها فاظفر بذات الدين تربت يمينك ياكى يداك دېگەن. مۇشۇ يەردە ئادەتتە ئەمدى ئاياللار مۇشۇنداق مۇنداق نەرسىلەرنى كۆزلەپ تۇرۇپ ئاياللار نىكاھلاپ ئېلىنىدۇ دېدى. لېكىن رەسۇلۇللا بۇيرۇغىنى، دىيانەتلىكنى چىڭ تۇتقىن دەيدۇ. شۇنى تۇتساڭ ئەمدى پايدا تاپىسەن دېگەندەك مەزمۇن، ھە؟ بۇ ئەرەبنىڭ ئەسلىدە بىر سۆزگە ئىشلىتىلىپ، كېيىن ئاندىن باشقا مەزمۇنغا يۆتكىلىپ كەتكەن. ثكلتك أمك، ويحك دېگەندەك ئانداق سۆزلەر، بۇلار ئەسلىدىكى لۇغەت مەنىسىدىن كۆچۈپ-كۆچۈپ، كېيىن ئاندىن بۇ باشقا بىر مەنىنى ئىپادىلەيدىغان بولۇپ كەتكەن. بۇ ئەمدى بىر خىل نەتىجە ياخشى بولىدۇ دېگەن مەنىدە. دىيانەتلىكنى چىڭ تۇت سەن، شۇنى تاللا. شۇنداق تاللىساڭ، بۇ چاغدا پايدا تاپىسەن دېگەن مەنە. ئەسلىدىكى بۇ تربت يداك دېگەن قولۇڭ شۇ توپىغا مىلىنىپ كېتىدۇ دېگەن گەپ. ئەسلى يامان مەزمۇندا بولسىمۇ، كېيىن ئاستا-ئاستا كۈنلەرنىڭ ئۆتۈشى بىلەن بۇ باشقا بىر خىل ياخشى مەزمۇننى ئىپادىلەيدىغان ئۆزگىرىپ كەتتى. كېيىن تربت يداك، مۇشۇنداق ثكلتك أمك دېگەندەك مۇنداق سۆزلەر، گەپنىڭ ئورامىغا قاراپ مەزمۇنى ئوخشىمايدۇ. بەزىدە ياخشى گەپ چىقىدۇ، بەزىدە يامان گەپ چىقىدۇ. ئەھۋالغا قاراپ. فمنهم من رأى أن الدين هو المعتبر فقط، لقوله صلى الله عليه وسلم: فعليك بذات الدين تربت يمينك. شۇڭا بەزىلەر ھېسابقا ئالىدىغان دىنلا دەپتۇ. كەفائە دىيانەت بىلەن دېمەكچى. باشقىسى يوق دېمەكچى. مال، دۇنيا، باشقا نەرسىنى ھېسابقا ئالمايمىز دەپتۇ. شۇنىڭ ئۈچۈن فاظفر بذات الدين تربت يمينك دېدىم. ومنهم من رأى أن الحسب في ذلك هو بمعنى الدين. يەنە بەزىلەر ولحسبها دېگەننى، يەنى شۇ دىيانىتى دېگەن مەزمۇندا شۇمۇ دەپتۇ. چۈنكى ھەسەب دېگەن ئېسىل ئائىلىدىن، تېگى ئېسىل دېگەن گەپ. ئۇنداقتىن كېيىن شۇ ئېسىللىك نەدىن كېلىدۇ؟ شۇ دىيانەتلىك بولغانلىقتىن كېلىپ چىقتى. دىيانەتلىك بولسا بىز ئېسىل دەيمىز دېمەكچى. مالمۇ شۇنداق، مالمۇ شۇنداق دېگەنچۇ نېمە دېمەكچى؟ ھەسەب بىلەن مالنى دىيانەتكە قىياس قىپتۇ. ئامۇ مەتلۇب، مامۇ مەتلۇب. قىياسەن دېمەكچى ئىكەن. بەزىلەر شۇنداق دەپ قاراپتۇ. وأنه لا يخرج من ذلك إلا ما أخرجه الإجماع. ئىجمائەن زادى بۇنىڭ دائىرىسى، كەفائە دائىرىسىگە كىرمەيدۇ دېگىنىنى چىقىرىۋېتىمىز. لېكىن ئۇنداق ئىجما چىقارمىغان بولسا، زادى مۇشۇ ھەدىستە دېيىلگەن باشقا ئالىملار ئېتىبارغا ئالغان نەرسە ھېساب دېمەكچى. يەنى ئاشۇندىمۇ سېلىشتۇرىمىز دېمەكچى. ئىلگىرىكىلەر دىيانەت بىلەن سېلىشتۇرىمىز دېدى. ۋە كېيىنكىلەر مۇشۇ ھەدىستە كەلگەن ھەممىسى سېلىشتۇرىمىز دېدى. ئەگەر مۇشۇ كەفائە بولماي قالسا، قىز بالىلار ئېتىراز بىلدۈرۈش ھەققى بار. دېمەك، مەسىلەن، بۇ باينىڭ ئائىلىسى ئىكەن. كەمبەغەل بىر يىگىتكە بېرىمەن دېسە، قىزغا بار، ئۇنداق قەلەندەرگە تەگمەيتتىم دېيىش ھەققى بار دەيدۇ. ئەمما تېگى پەس ئائىلىنىڭ بىر بالىسىغا بەرمەكچى بولسا، بۇ ئائىلىنىڭ تېگى پەس، مەن تەگمەيمەن دېيىش ھەققى بار دەيدۇ. ئەمما پاسىق بولۇپ قالسا، بۇنداق قىلمايۋالدى، تەگمەيمەن دېيىش ھەققى بار دەيدۇ. ئاخىرىمۇ ماقۇل دېسە، بولاۋېرەمدۇ؟ ياق، ماقۇل دېسە بولدى، تامام. ماقۇل دېسە بولدى. بولاۋېرىدۇ، توي بولاۋېرىدۇ. چۈنكى ئۆزى رازى بولغاندىن كېيىن بولدى. لا تزوج دېگىنى مۇشۇ يەردە كۇف ئەمەس دېگەن گەپ ماۋۇ. مانا ئىبارە سىرىسىدە مۇنداق دەپتۇ. ئەمدى وهو كون الحسن ليس من الكفاءة. مانا ئىجمائەن ئەمدى بىز چىقىرىۋەتكەن نەرسە بولسا، ئۇ چاغدا ئۇ كەفائەتتىن چىقىدۇ دېدى. مەسىلەن، چىراي كېلىشكەن بولۇش مەسىلىسى، گۈزەللىك مەسىلىسى. مەسىلەن، بۇ ئايال چىرايلىقكەن، سەت بىر يىگىت ئالاي دېسە، بۇ كەفائە يوق دەپ تۇرالمايدۇ. چۈنكى چىرايدا كەفائە يوق دېدى. ئىجمائەن بۇنىڭدا ھېچكىم ھېسابقا ئالماپتۇ. شۇنداق ئىكەن، بۇ چىقىۋەتتى دەيدۇ. ئەمما ھەدىستە بارلىرىنى چىقىرىۋەتمىگەندىكىن ئالىملار، ھەممىسىدە بار، ھەممىدە كەفائە ھېسابلىنىدۇ دەيمىز دەيدۇ. ھەم قىزنىڭ ھوقۇقىنى قوغدايدۇ، ھەم ۋەلىينىڭ ھوقۇقىنى قوغدايدۇ. چۈنكى كەفائە بولماي، قىز بىرسىگە تېگىمەن دەپ تۇرۇۋالسا، ھاراقكەشكە، ۋەلىي يەنە ھېساب ئالماس دەپ تۇرۇۋالىدۇ. وكل من يقول برد النكاح من العيوب يجعل الصحة منها من الكفاءة. ئەمدى ئەيىبناك بولغان ھالەتتە، مانا نىكاھنى بىكار قىلىۋېتىمىز دەيدىغان قاراشتىكىلەر، مەسىلەن، يىگىتتە ماندا ئەيىب باركەن دەپ يېنىۋالسا، يا ئايالدا ماندا ئەيىبلىككەن دەپ يېنىۋالسا بولىدۇ دېگەنلەر تەن ساغلاملىقنى كەفائەت دائىرىسىدىن دەپ قارىدى. وعلى هذا يكون الحسن يعتبر لجهة ما. شۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھۇسن دېگەن گەپ، ئەيىبناك بولۇش جەھەتتىن ئەمدى بۇنىمۇ ھۇسن دائىرىسى دېسەك، ئازراق ئەمدى بۇ كەفائەت ئېتىبارغا ئېلىنىدىغاندەك. تەن سالامەتلىكنى ئۇ ھۇسن دائىرىسىگە چىگۈزسەك، بەلكى كەفائە بۇنىڭدا ئېتىبارغا ئېلىنىدۇ دېيىش مۇمكىن دەيدۇ. ولم يختلف المذهب أيضا أن الفقر مما يوجب فسخ إنكاح الأب ابنة البكر. مالىكىي مەزھەپتە نامرات بىر يىگىتكە ئۇ قىزنى دادىسى مەجبۇر بېرىۋەتسە، ئۇ قىز ئېتىراز بىلدۈرۈش ھەققى بار دەيدۇ. يعني إذا كان فقيرا غير قادر على النفقة. پەقىرنىڭ ئۆلچىمى نېمە؟ ئايالىنى باقالمايدىغان بولسا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە باقالايدىغان بولۇشى ھازىر كەفائەت. ولم ير ذلك أبو حنيفة. ئەبۇ ھەنىفە ئۇنداق قارىمىدى. بۇ پۇلدا كەفائەت يوق دېمەكچى. وأما الحرية فلم يختلف المذهب أنها من الكفاءة. ئەمدى ھۆرلۈك مەسىلىسى. ئۆزى ھۆرمىكەن يا بۇرۇن قۇل بولاپ قاپتىكەنمۇ بۇ يىگىت؟ يا دادىسى قۇلمىكەن دېگەندەك قايسى دەرىجىگىچە سۈرۈشتە قىلىمىز دەيدىغان يېرى بار. ئۇنداق بولغاندىكىن ھۆرىيەت مالىكىي مەزھەپتە ئىختىلاپسىز ھالەتتە بۇ كەفائەتتىن ھېسابلىنىدۇ. مەسىلەن، شۇ قىزنى بۇرۇن قۇل بولغان يا قۇلغا بەرمەكچى ئىكەن دېسە، يا قۇلنىڭ بالىسىغا، بۇرۇن قۇل بولغان بىر ئادەمنىڭ بالىسىغا بەرمەكچى ئىكەن. ئۇنداق بولسا، ياق، ئۇ قۇلنىڭ بالىسى تەگمەيمەن، دادىسى قۇلتى ئۇنىڭ. يا بۇمۇ قۇلتى، تېخى يېقىندا ئازاد بولدى، بۇ ماڭا تەڭ كەلمەيدۇ دەپ تۇرۇۋالسا. شۇڭا فاتىمە بىنت قەيسنى مۇئاۋىيەگە تەگمەڭ، نېمىگە تەگمەڭ، ئۇسامىگە تېگىڭ دېسە، ئى، ئۇسامىمۇ دەپ نېمە قىلغان چاغدا، ئاشۇ قارىۋاي، ئاشۇ ئازادكەردە، ئاشۇ ئۇسامىگە تېگەمتىم دەپ تۆۋەن كۆردىغۇ، ئاشۇنداق. لېكىن رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بولغاندىكىن، باش ئۈستىگە دەپ مەسلىھەتنى ئۆتۈپ پايدىلاندى. لكون السنة الثابتة لتخيير الأمة إذا عتقت. نېمە ئۈچۈن دېسە، قۇل ئەر ئايالغا ئىكەن. بۇنىڭ ئايالى ئازاد بولۇپ كەتتى. مەسىلەن، بەرىرە شۇنداق بولدىغۇ. ئايالى ئازاد بولۇپ كەتتى. ئازاد بولغاندىن كېيىن ئىختىيارلىق بار ئەمدى. شۇ قۇل ئەرنىڭ قولىدا تۇرۇۋېرىمەن ياكى مەن ئاجرىشىمەن. مېنىڭ دەرىجەم ئۈستۈن بولدى ھازىر. مەن دېگەن ئەركەن. خۇددى بويىغا يەتمىگەنلىمۇ قانداق قىلدى؟ بويىغا يەتكەندىن كېيىن، دادا، مەن كىچىك ۋاقتىمدا مۇنداق نىكاھنى قىلىپ قويۇپتىكەن، مەن ھازىر تەگمەيمەن بۇنىڭغا دېسە بولدى. ما قۇلمۇ؟ ياق، مەن ئەركىن بولدۇم، ھازىر بۇ قۇل بىلەن ياشىمايمەن دېسە، بەرىرىمۇ شۇنداق بولغان. سابىتە مۇشۇ يەردە، ھەدىستە، سەھىھ بۇخارىيدا، مۇسلىمدا ئېنىق بار بۇ دەيدۇ. وأما مهر المثل فإن مالكا والشافعي يريان أنه ليس من الكفاءة. شۇ ئايالغا، شۇ ئايالنىڭ تەڭتۇشلىرىغا بېرىلىدىغان تويلۇق مەسىلىسى، ئوخشاش تويلۇقنى بەرمىگەن تەقدىردە، ئۇ كۇفۇ بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، شۇ قىز بالىدا ئادەتتە تەڭتۇشلىرى 15 مىڭ كوي تويلۇق بىلەن توي بولىدىكەن. ئاشۇنداق ئائىلىنىڭ قىزلىرى، ئاشۇنداق قىز بالىلار. بۇ بىرسىگە 5 مىڭ كوي تويلۇق بېرىمەن دەپ، يىگىتتىن بىرسى 5 مىڭ كوي تەڭلەپ كەپتۇ. كەلگەندىن كېيىن بۇ قىز، مېنىڭ پالان ئادىشىم، پۇستان ئادىشىم 10 مىڭ كويدىن تويلۇق بىلەن تەگكەن، مەن 5 مىڭ كوي بىلەن بۇنداق تەگسەم بولمايتتى، مەن رازى ئەمەس دەپ تۇرۇۋالسا، ھېساب بولامدۇ، بولمامدۇ؟ ياكى ۋەلى، قىز تېگىمەن دەپ تۇرۇۋالغان تەقدىردە، ۋەلى قوباپ، بۇ قىزىمغا باشقا خەقنىڭ قىزىغا بەرگەندەك 15 مىڭ كوي بەرمىسە بولمايدۇ دەپ ئېتىراز بىلدۈرۈش ھەققى بارمۇ؟ دېمەك، كەفائە مەسىلىسى مۇشۇ يەردە بارمۇ يوقمۇ؟ فإن مالكا والشافعي يريان أنه ليس من الكفاءة. ياق، بۇنى ھېساب قىلمايمىز دەيدۇ. وأن للأب أن ينكح ابنته بأقل من صداق المثل. دادا توي قىلمىغان بىر قىز بولسا، بۇنى تۆۋەن، ئادەتتە ئۆزىنىڭ نېمىسىدىن، نورمىسىدىن تۆۋەن شۇ تويلۇق بىلەنمۇ توينى قىلىۋەتسە بولاۋېرىدۇ دەپتۇ. چۈنكى بۇنى مەجبۇرلاش نېمىسىنى تۇتقانلار. وأن الثيب الرشيد إذا رضيت به لم يكن للأولياء مقال. ئەمدى چوڭ چوكان بولاپ قالسا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئۆزى ھەل قىلالايدىغان چوڭ چوكان بولاپ قالسا، رازى بولسا، بۇ چاغدا ئەۋلىيا گەپ قىلالمايدۇ دەيدۇ. ۋەلىيلا گەپ قىلالمايدۇ. وقال أبو حنيفة مهر المثل من الكفاءة. ئەبۇ ھەنىفە تەڭتۇشلىرىغا بېرىلىدىغان تويلۇق شۇ بولمىسا، كەفائەگە قاقشىپ قالىدۇ. يەنى ئانىڭ ئېتىراز بىلدۈرۈش ھەققى بار دېمەك. وسبب اختلافهم أما في الأب. ئەمدى بۇنى تالاش-تارتىش قىلدى. لېكىن دادا رازى بولغان تەقدىردە دادىنىڭ مەسىلىسىنى ئايرىدى، باشقىنىڭ مەسىلىسىنى ئايرىدى. دادىغا كەلدى. فالاختلاف لاختلافهم هل له أن يضع من صداق ابنته البكر شيئا أم لا. ئەسلى تالاش-تارتىشنىڭ سەۋەبى، دادىسى قىزنىڭ تويلۇقىدىن بىر نەرسە تۆلىتىۋەتسە، مەسىلەن، 15 مىڭ كويغا ياق، 5 مىڭ كوي بەرسىلا بولدى دەپلا چۈشۈرۈۋەتسە، چۈشۈرۈۋېتەلەمدۇ، ھەققى بارمۇ يوقمۇ؟ مۇشۇ مەسىلىدىن كېلىپ چىققان. وأما في الثيب، ئەمما چوكان مەسىلىسىچۇ دېسە، فلاختلافهم هل ترفع عنها الولاية في مقدار الصداق إذا كان رشيدا. چوكان ئەقلى ھوشى جايىدا بولغاندىكىن، ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئۆزى كۆزلىيەلەيدىغان بولغاندىكىن، تويلۇق مەسىلىسىدە ۋىلايەت، ھازىر ۋىلايەت ئىجبار كۆتۈرۈلۈپ كېتەمدۇ، كەتمەمدۇ؟ ھۆكۈم بىزسى ئىگە بولمىسىمۇ، ئۇنداق بىر ئىگىگە موھتاج ئەمەس بۇ دەمدۇق، دېمەمدۇق؟ كما ترتفع في سائر التصرفات المالية أم ليس ترتفع. خۇددى مەسىلەن، پۈتۈن ئىقتىسادىي ئىگىلىك مەسىلىسىدە ئۆزى ئېلىپ سېتىپ، مەسىلەن، ئىقتىسادىي نېمىسىدە تولۇق ھوقۇقى بارتى، سالاھىيىتى بار. مۇشۇنىڭغىمۇ تويلۇقنىڭ چۆرەك بولسىمۇ تېگىمە دېيىش ھەققى بارمۇ يوقمۇ دەيدۇ. أم ليس ترتفع الولاية عن مقدار الصداق إذا كان لا ترتفع عنها في التصرف في النكاح. مەسىلەن، نىكاھدا ۋەلىيلىككە موھتاج بولدى دەيدۇ. ۋەلىيلىك كۆتۈرۈلۈپ كەتمىدى. لېكىن تويلۇق مەسىلىسىدىلا كۆتۈرۈلۈپ كېتەمدۇ؟ چۈنكى بۇ پۇل-مال مەسىلىسى بولغاچقا. ئادەتتە ئۆزىنىڭ مال-مۈلكىنى ئۆزى تەسەررۇپ قىلالايدىغان بولغاندىكىن، نىكاھدا ۋەلىيگە موھتاج بولسىمۇ، تويلۇق مەسىلىسى پۇل-مال بولغاندىكىن، بۇنى مەيلى دېيىۋېتەمدۇ؟ والصداق من أسبابه. ساداق دېگەنمۇ شۇ نىكاھنىڭ سەۋەبلىرىنىڭ بىرسى، شۇنى سېتىش قىلىش دەپتۇ. وقد كان هذا القول أخلق بمن يشترط الولاية ممن لم يشترطها. ئەسلى ما قاراش ۋەلىي شەرت دېگەن كىشىلەرنىڭ دېيىشىگە لايىق قاراشتى دەيدۇ. شەرت قىلمىغانلا دېمەي بۇنى، شەرت قىلغانلا دېيىش كېرەكتى دەيدۇ. لكن أتى الأمر بالعكس. دېمەك، بۇلار ھازىر ئورۇن ئالمىشىپ قالغاندەك، ۋەلىي شەرت دېگەنلەر كۆتۈرۈلۈپ كېتىپ قالىدۇ دېگەندەك بىر گەپنى قىلدى. شەرت ئەمەس دېگەنلەر تەتۈر دېگەندەك. ويتعلق بأحكام الولاية مسألة مشهورة. يەنە ئەمدى مۇشۇ ۋەلىيلىك مەسىلىسىگە چېتىشلىق مەشھۇر بىر مەسىلە بار دەيدۇ. وهي هل يجوز للولي أن ينكح وليته من نفسه؟ مەسىلەن، بىر ۋەلىي باركەن. بۇ ۋەلىي، مەسىلەن، بەزىدە تاغىسىنىڭ ئوغلى، بىر نەۋرە ئاكىسى دېگەندەك، ئاندىن يىراقراق تۇغقانلىرىمۇ بولىدۇ. يېقىن تۇغقانلار بولمىغان تەقدىردە ئىگە چىقىدىغان. دادىسى يوقكەن، ئاكىسى يوقكەن، چوڭ دادىسى يوقكەن، بۇنداق ئەھۋالدا تاغىسىنىڭ ئوغلى، بىر نەۋرە ئاكىسى، ئۇنىڭدىن باشقا ئەمدى توي قىلسا جائىز بولىدىغان ئەمدى ۋەلىيلەر بولىدۇ. ياكى مەسىلەن ھاكىم، قازى، ياكى شۇ مەۋلا ئەلا مەسىلەن، ۋاسىي دېگەندەك ئاشۇلار. دېمەك، بۇ ئەمدى ئۆزى نىكاھلاپ ئالسا بولامدۇ دەيدۇ. شۇ قىزنىڭ ۋەلىيسى ئىكەن، شۇ قىزنى ئۆزىنىڭ نىكاھىغا ئالسا بولامدۇ ياكى بولمامدۇ؟ فمنع ذلك الشافعي قياسا على الحاكم والشاهد. ئەمدى بۇ يەردە شافىئى ياق بولمايدۇ دېدى. ھاكىممۇ مەسىلەن ئۆزى نىكاھىغا ئېلىۋالسا بولمايتتى. شاھىتمۇ شۇنداقتى دەيدۇ. خۇددى شاھىتمۇ ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن گۇۋاھلىق بېرىۋالسا بولمايتتى دېمەكچى ئوخشايدۇ. يعني أنه لا يحكم لنفسه. ھە، مۇنداقكەن. ھاكىممۇ ئۆزى ئۈچۈن ھۆكۈم قىلىۋالالمايدۇ. مەسىلەن، ئۆزىگە مۇناسىۋەتلىك بىر دەۋا باركەن. مەسىلەن، مەن ھاكىم بولغاندىكىن ھۆكۈم قىلىمەن دەپ چىقىپلا، ئۆزىنىڭ مەنپەئەتىگىلا ھۆكۈم قىلىۋالسا بولمايتتى دەيدۇ. گۇۋاچى باركەن. بۇ گۇۋاچىمۇ ئۆزى ئۈچۈنلا گۇۋاھلىق قىلىۋالسا ھېساب ئەمەس. شاھىتمۇ ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن يا ئۆزىنىڭ دادىسى يا بالىسىنىڭ مەنپەئەتى ئۈچۈن گۇۋاھلىق قىلىۋالسا ھېساب بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش. وأجاز ذلك مالك. ئىمام مالىك ياق، جائىز بولاۋېرىدۇ دەپ تۇرۇپتۇ. ولا أعلم له حجة في ذلك. ئىمام مالىكنىڭ قارىشىغا دەلىل بولغۇدەك بىر نېمىنى ئۇقمايمەن. پەقەتلا مۇنداق بىر نېمە بار دەيدۇ. مۇنداق بىر رىۋايەت بار. أنه صلى الله عليه وسلم تزوج أم سلمة بغير ولي. ئاشۇ ئۇممۇ سەلەمە شۇ ھېلىقى 3 ياشلىق بالىسىنى نېمە قىلىپ قويدى دېگەن مەسىلە بارغۇ. ئۇممۇ سەلەمە، مېنىڭ ۋەلىيلىرىمدىن بىرسىمۇ ھازىر بۇ يەردە يوق دېدى. دېگەن چاغدا رەسۇلۇللا دېدى، ۋاي، مانا نىكاھ قىلىۋەرسىڭىز بولدى، سىزنىڭ قانداق ۋەلىيىڭىز بولسا ماڭا رازى بولىدۇ دېدى. مېنى قوبۇل قىلىدۇ دېدى. شۇنداق بولغاندىكىن بۇ يەردە مانا ۋەلىيسىز نىكاھ قىلدىمۇ قىلمىدىمۇ؟ رەسۇلۇللا ئۆزى ھاكىم تۇرۇپ، ھە. ئۆزى نىكاھلىۋالدى. ئۆزى ئالدى مانا دېمەك. لأن ابنها كان صغيرا. چۈنكى ئۇ ئۆمەر ئىبن ئەبى سەلەمە 3 ياشتا ئىدى، 2 ياشتا ئىدى. كىچىك بولغاندىكىن ۋەلىي بولالمايدۇ. وما ثبت أنه صلى الله عليه وسلم أعتق صفية فجعل صداقها عتقها. ئەمدى سەھىھ ھەدىستە مۇنداق دەپ كەلگەن. سەفىيە بۇ ئولجىغا چۈشكەندىن كېيىن، رەسۇلۇللا بۇنى ئازاد قىلىۋېتىپ، ئازاد قىلىۋېتىشنى بۇنى تويلۇق قىلىپ نىكاھىغا ئالغان. دېمەك، ھاكىم مۇشۇ يەردە ھەم ۋەلىيتى، ھەم ھاكىم بولغاندىكىن بۇنداق ئالدىغۇ دېمەك. والأصل عند الشافعي في أنكحة النبي صلى الله عليه وسلم أنها على الخصوص. ئەمدى ئىمام شافىئى دەپتۇ، ياق، رەسۇلۇللانىڭ بۇ قىلغان ئىشلىرى، ئۇممۇ سەلەمىنى، سەفىيەنى ئالغان ئىشلىرى رەسۇلۇللا خاس ھۆكۈم بۇ. حتى يدل الدليل على العموم. باشقا مۇسۇلمانلارغا مۇشۇ ھۆكۈم ھېساب دېيىش ئۈچۈن دەلىل بولۇشى كېرەك. چۈنكى رەسۇلۇللانىڭ مۇشۇ توي ئىشلىرىدا خۇسۇسىيىتى بەك كۆپ. تۆتتىن ئارتۇق ئالالايدۇ. رەسۇلۇللانىڭ ئاياللىرى رەسۇلۇللادىن كېيىن مۇنداق توي قىلالمايدۇ، ياتىقى بولالمايدۇ دېگەندەك جىق خۇسۇسىيەتلەر بار. ولكن تردد قوله في الإمام الأعظم. لېكىن ئىمام شافىئىنىڭ ئەمدى ئىمامۇل ئەزەم، يەنى خەلىپەتۇل مۇسلىمىن بولۇپ قالسا، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ دېگەندە ئىككى خىل قاراشتا بولۇپ قالدى. چۈنكى رەسۇلۇللامۇ ئىمامۇل ئەزەمتى. بۇنىڭدىن كېيىن مۇشۇ رەسۇلۇللانىڭ مۇنداق خىل ئەھۋاللار بولغاندىكىن، بۇ خاس دەپلا باشقىلارغا ئەمەس دەمدۇق يا؟ ئىمام ئەزەم بولغاندىكىن ئەمدى ئاشۇنداق خەلىپىدىن سوراپ قالسا، ئۇمۇ رەسۇلۇللاھقا ئوخشاش مۇنداق قىلالامدۇ دەمدۇق دەپ ئىككىلىنىپ قالدى. الفصل الثاني في الشهادة. ئەمما نىكاھقا گۇۋاھ بولۇش مەسىلىسى. واتفق أبو حنيفة والشافعي ومالك. ئىمام ئەبۇ ھەنىفە، شافىئى، مالىك، ئىمام ئەھمەدمۇ بىر رىۋايەتتە، على أن الشهادة من شرط النكاح. نىكاھنىڭ شەرتى گۇۋاھچى بولۇش كېرەك دەيدۇ. نىكاھقا گۇۋاھ ئېلىش كېرەك دەيدۇ. گۇۋاھچى بولمىسا نىكاھ ھېساب ئەمەس دېمەكچى. واختلفوا هل هي شرط تمام يؤمر به عند الدخول أو شرط صحة يؤمر به عند العقد. دېمەك، ھازىر مۇشۇ شەرت دەپتۇ. لېكىن ئىمام مالىك، ئىمام شافىئى شەرت دەپ بولۇپ ئۆزئارا ئىختىلاپلىشىپتۇ. يەنى شەرت ئەمەس دېگەنلەر بار. ئىمام ئەھمەد بىر رىۋايەتتە مەسىلەن، شەرت ئەمەس دېگەنلەر بار. شەرت دېگەنلەر ئۆزئارا ئىختىلاپلىشىپ، بۇ شەرت نىكاھ قىلغاندا تېپىلىشى كېرەكمۇ؟ يا نىكاھ قىلغاندا تېپىلماي، يۆتكەپ ئەپ كېتىدىغان چاغدا تېپىلىشى كېرەكمۇ دېمەكچى. ما مەسىلە. شۇڭا ئىمام مالىكنىڭ نەزىرىدە گۇۋاھچى بولمىسىمۇ بولىدۇ دېگەن گەپلەر، ئەقدى قىلغان چاغدا گۇۋاھچى بولمىسىمۇ بولىدۇ. لېكىن رەسمىي يۆتكەپ ئەپ كېتىپ، نېمە قىلغان چاغدا بۇ چاغدا گۇۋاھچى بولۇشى كېرەك. مالىك دەيدۇ، ئۇ سورۇندا بولمىسىمۇ گۇۋاھچى يوقكەن. لېكىن كەچتە يۆتكەپ ئەپ كېتىدىغان چاغدا گۇۋاھچى قىلساق بولىدۇ. ۋاي، مەكىلىڭلار ماۋۇنىڭ تويىنى قىلغان، نىكاھلاپ قويغان، ئەمدى ھازىر يۆتكەپ ئەكەتمەكچى جۇما، گۇۋاھچى بولۇڭلار دەپ قويسا بولاۋېرىدۇ. لېكىن كۆپچىلىكنىڭ قارىشى شۇ، نىكاھ قىلغان سورۇن گۇۋاھچى بولمىسا، ئۇ كېيىن كەچتە نەچچە سائەتتىن كېيىن باشقىلارنى گۇۋاھ تۇتۇپ قويسا بولمايدۇ دەيدۇ. دېمەك، بۇ شەرت سىھھە دېسەك، شۇ نىكاھ قىلغان سورۇندا شۇ شەرت تېپىلمىسا بولمايدۇ. لېكىن شەرت تامام دېسەك، دۇخۇلدىن ئىلگىرى ئاندىن شۇ تېپىلسىمۇ، ئۇ چاغدا تامام بولۇپ كەتتى دەيمىز. تولۇقلاندى دەيمىز. مەيلى بولىدۇ. واتفقوا على أنه لا يجوز نكاح السر. مەخپىي نىكاھ قىلسا جائىز ئەمەس. مەخپىي نىكاھ دېگەن مۇشۇ ھازىر گۇۋاھچى يېتەرلىك بولمىغان، گۇۋاھچى يوق. خۇددى ئانارخاننىڭ نىكاھى دېگەندەك نىكاھ. قىز بىلەن يىگىت ئولتۇرۇپلا ئالدىن تەگدىن دېيىشسە گۇۋاھچى يوقكەن. ھېچكىم تۇيۇلماپتۇ، مەخپىي. بۇ چاغدا بۇ جائىز ئەمەس دەيدۇ. واختلفوا إذا أشهد شاهدين ووصيا بالكتمان. ئەمدى بۇ يەردە ئىككى شاھىتنى گۇۋاھچى قىپتۇ. لېكىن سىلەر مۇشۇنى مەخپىي تۇتۇڭلار. مەخپىي نىكاھ ئوقۇتۇۋاپتۇ دەيمىزغۇ. ھە، مەسىلەن، ئۇنىڭ باش ئاغىنىسىنى يىغىپلا، ھەممىسىگە تاپىلاپ قويۇپ، مۇشۇنى ئۆيدىكىلەر، ئايالىم ئۇقۇپ قالمىسۇن، پالان ئۇقمىسۇن دەپ، ئىككى تەرەپنىڭ ئاتا-ئانىسى ئۇقتۇرمايدىغان مەسىلەن. زەۋاجۇل ئۇرپىدەك ئاينداق نەرسە قىلىۋاپتۇ. ياكى مەكتەپتە ساۋاقداشلىرى ئۇقىدىكەن، ئۆيدىكىلەر بىزنىڭ ئاتا-ئانىمىز ئۇقمىسۇن، ئەمىسە ھېچكىمگە دېمەيسەن دەپ، مۇنداق بىر مەخپىي نېمە قىلغان بولسا، بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇ ئەھۋالدا بۇ نىكاھ سىر دائىرىسىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ ئىككى ئادەم خەۋەر تاپقان ئىش سىر ئەمەس دېگەن گەپ بارغۇ. شۇنىڭغا ئاساسەن، بۇ ئىككىيلەن خەۋەر تاپقاندىكىن، بۇ بېرىپ، مەسىلەن، ئۇ ئايالىغا دەيدۇ. گۇۋاھچىمۇ بېرىپ ئايالىغا دەيدۇ. ئۇ ئايال يەنە بىر ئايالغا دەيدۇ. ئاستا بۇ تارقايدۇ، يەنى بۇ سىر قالمايدۇ دەمدۇق ياكى سىر دەمدۇق؟ فقال مالك: هو سر ويفسخ. يا بۇ مەخپىي نىكاھ بۇ. بۇزۇۋېتىمىز، نىكاھ قىلىۋېتىمىز دەيدۇ. وقال أبو حنيفة والشافعي: ليس بسر. يا بۇ ئىككى ئادەم خەۋەر تاپقاندىكىن، بۇ سىر ئەمەس دەپ تۇرۇپ. وسبب اختلافهم هل الشهادة في ذلك حكم شرعي. ئەنە شۇ گۇۋاھلىتىش ھازىر. يەنى تالاش تارتىشنىڭ سەۋەبى گۇۋاھلىتىپ قويۇش مۇشۇ يەردە شەرئىي ھۆكۈممۇ؟ يەنى شەرىئەت ئەمدى بەلگىلىۋەتكەن ھۆكۈممۇ دەيدۇ. أم إنما المقصود منها سد ذريعة الاختلاف أو الإنكار. ياكى بۇ بىر ئىشنى پۇختىلاپ قويۇشتىن ئىبارەتمۇ؟ مەسىلەن، بىز سودا سېتىق قىلساق، گۇۋاھلاتماي، مەسىلەن، يا بىرسىگە قەرز بەرسەك، ما 100 مىڭ كوين بېرىپ تۇردۇم دېسەك، گۇۋاھلاتماي بەرسەك بولىدىغۇ. ئەمدى شەرئىي ھۆكۈم دېسەك، مۇندا گۇۋاھلاتمىساق گۇناھكار بولىمىز. شەرئىي ھۆكۈم ئەمەس. ئەمدى بۇ تېنىۋالسا، مەن ھەققىمنى قايتۇرالماي قالماي ياكى زىيان تارتىپ كېتىپ قالماي دەپ گۇۋاھلىتىشمۇ دېمەكچى. يەنى تېنىۋالغان تەقدىردە ھەققىمىز زايە بولۇپ قالماسلىق ئۈچۈن، يەنى يا تالاش تارتىشنىڭ يول ئاچماسلىق ئۈچۈن مۇنداق پۇختىلاپ قويۇشتىن ئىبارەتمۇ دېمەكچى. فمن قال حكم شرعي قال هي شرط من شروط الصحة. ياق، بۇ شەرئىي ھۆكۈم، بۇ شەرىئەت شۇنداق بۇيرۇغان دېسە، بۇ شەرتى سەھھە دەپ قاراپتۇ. شەرىئەت شۇنداق بۇيرۇغانمۇ؟ ئەگەر شەرىئەت شۇنداق بۇيرۇغان دېسە، دەلىل ئەكېلىڭلار. لا نكاح إلا بولي وشاهدي عدل. ئۇنى زەئىپ دەپلا قارىۋەتتىڭلار ئۆتكەندە. مانا مەسىلە كەلگەن چاغدا ئۇندا ئاستا ئەسقاتىدىغان چاغغىچە ئېسىۋالامسەن. ھەنىپىي مەزھەپ شۇنداق ئېسىۋالدى ھازىر. يەنى ئانىڭدا ۋەلىنى ئېتىراپ قىلمىدى. يەنى مەيە كەلگەن چاغدا ھەنىپىي مەزھەپ قاچا شۇ ھەدىسنى ئەكېلىدۇ. ما ئۇسۇلى قانداق؟ بۇ ھەدىس ئاجىز. دېمەك، ئەمدى باشقا يەردىن كۈچلەندۈرگۈچ تاپمىساڭلار، ما ھەدىس ئاجىز. لېكىن باشقا ھەدىس تاپساڭلار بولىدۇ. ما ھەدىستىن باشقا ھەدىسنى تاپساڭلار. يا باشقا ھەدىستىن، مەسىلەن، فصل ما بين الحلال والحرام، الدف والصوت. ئۇقتۇرۇپ، ئاشۇنداق ئوچۇق ئاشكارا قىلىپ ئېلان قىلىش. دېمەك، مۇشۇنىڭدا شۇنداق دەلىلدىن جانلىقى يوق. شۇڭا ئىمام ئەھمەد بىر رىۋايەتتە شەرت ئەمەس دەپ كەتتى ئۇ. ئۇنىڭدىن كېيىن ئىمام مالىك ئاندىن شرط عند الدخول دېدى. يۆتكەپ چاغدا شەرت دېدى. ئۇنىڭدىن كېيىن شەرئىي ھۆكۈممۇ، ھۆكۈم ئەمەسمۇ دېگەندە ئىختىلاپ بار. ومن قال توثق. ئەمدى ياق، بۇ شەرئىي ھۆكۈم ئەمەس، مەسىلىنى پۇختىلاپ قويۇشتىن ئىبارەت، ھۆججەتلەپ قويۇشتىن ئىبارەت دېسە، قال من شروط التمام، بۇ مۇكەممەل بولۇش ئۈچۈن ھەمدە تولۇقلاپ قويۇش ئۈچۈن بىر قۇتۇلاپ قويۇشتىن ئىبارەت دەپ. والأصل في هذا ما يروى عن ابن عباس رضي الله عنهما لا نكاح إلا بشاهدي عدل وولي مرشد. مانا ئىبن ئابباس رىۋايەت قىلغان نېمە؟ مۇشۇ دەلىل بولىدۇ دەيدۇ. دەلىل قىلىپ كۆرسىتىلگەن. والأصل دېگەن نېمە؟ شۇ دەلىل. ولا مخالف له من الصحابة. يەنى بۇ ئىبن ئابباسنىڭ سۆزى ئىكەن. مەسىلەن، ئىبن ئابباسنىڭ سۆزى دېسەك. لېكىن مەرفۇ رىۋايەت قىلىنغان، لېكىن ئاجىز. مەۋقۇف بولغىنى بەلكى سەھىھراقتۇر. ئىبن ئابباس مۇنداق دېگەن دېسەك، بۇ چاغدا ئىبن ئابباسقا قارشى چىققان ساھابە بارمۇ؟ يوق دەپتۇ. يوق بولغاندىن خۇددى بۇ ئەمدى ئىجما بولىدۇ دېمەكچى. وكثير من الناس رأى هذا داخلا في باب الإجماع وهو ضعيف. مانا كۆپ ئالىملار مۇنداق ئەھۋال بولسا ئىجما بولىدۇ دەپ تۇرۇۋالدى دەيدۇ. لېكىن ئاجىز. بىر ساھابە بىر سۆزنى، بىر قارىشىنى دەپتۇ دېگەندىكىن، ئۇنىڭ بىر باشقىچە بىر ساھابىنىڭ قارىشى كەلمىگەنلا بولسا ئىجما دەپ تۇرۇۋالدى. بۇ ئادەتتە شۇنداق ئىجما دەپ تۇرۇۋالغان ئەھۋال بەك جىق. ھەزرىتى ئۆمەر مۇنداق دېگەن، بۇنىڭغا باشقا ساھابىلەر ئېتىراز بىلدۈرمىگەن، فكان إجماعا دەپلا ئېتىراز بىلدۈرمەسلىكى، بۇ باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن بولۇشى مۇمكىن. ئىجتىھادىي مەسىلە بولغاچقا، ئۇ كەسكىن خاتا بىر نەرسە بولمىغانىكەن. ئېتىراز بىلدۈرمىسە، بۇ ئەمىرۇل مۆمىنىن بولغانىكەن، ئۆزى مۇۋاپىق تاللاپ قويسا بولىدۇ دەپ ئۆزىنىڭ قارىشى ھازىر باشقىچە بولسىمۇ، ئېتىراز بىلدۈرمەسلىكى مۇمكىن. لېكىن ما ئىبن ئابباس ئەمدى ئەمىرۇل مۆمىنىن ئەمەس، شۇ قاتاردىكى بىر ساھابە، ساھابىنىڭ ئالىملىرى. ئۇنىڭ مۇنداق بىر نەرسىنى دەپتۇ، بۇنىڭ قارىتا قارشى بىر پىكىردە بىر ساھابە بىر سۆزنى قىلماپتۇ. لېكىن بۇنى ئىجما دېمەيمىز. لا يعلم له مخالف دەيمىز. وهو ضعيف، مانا ئىجما دەپ تۇرۇۋېلىش، بۇ ئاجىز. وهذا الحديث قد روي مرفوعا، رەسۇلۇللاھقا نىسبەت بېرىلىپ رىۋايەت قىلىندى. بۇنى دارىقۇتنى رىۋايەت قىلغان دەيدۇ. وذكر أن في سنده مجاهيل. دېمەك، بۇ مەرفۇ بولسا، بۇ ناتايىن. چۈنكى راۋىيلارنىڭ ئىچىدە مەجھۇل كىشىلەر بار دەيدۇ. وأبو حنيفة ينعقد النكاح عنده بشهادة فاسقين. بۇ شاھىت ئەمدى پاسىق بولسىمۇ مەيلى دەيدۇ. ئەمدى ھازىر مۇشۇ دەۋرىمىزدە مۇشۇ كۆپىنچە شاھىت شۇ پاسىقلار. چۈنكى بۇنىڭ پاسىق دېگەن نېمىسىدە؟ ئەمدى بەزى ناخشا مۇزىكا ئاڭلايدىغانلار پاسىق. بەزى جامائەت بىلەن تازا تولۇق ناماز ئوقۇپ قويىدىغان پاسىق. ئەنە شۇ يالغان سۆز قىلىپ قويىدىغان، يولدا بىر نەرسە يەپ ماڭىدىغان، يولدا يۈگۈرۈپ ماڭىدىغان، تايىنى يوق، مۇنداق تۇتامى يوق ئادەمنىڭ دائىرىسىگە كىرىدۇ دەيتتىم. ئۇنداقكەن، بۇ كۆپىنچە ئادەمنىڭ ھازىر نىكاھى باشقا مەزھەپكە ئاساسەن گۇۋاھچى جايىدا بولمايدۇ. شۇ خەقنىڭ ئاشۇ دىيانىتى مۇنداق سۇسۇپ كەتتى. جانىزىنى كۆرمىسە نىكاھ قىلمايدىكەن-دە. ئانداق دېگەنكەن سەن ئاللاھقا شېرىك كەلتۈرگەن بولۇپ قالدىڭ دېگەن گەپ. دېگەن بۇ جانىزىنى كۆرمەي نىكاھ قىلمىغان بىلەن جانىزىنى كۆرمەي نىكاھ قىلغاندىكىن ئۇنى ئاۋارە قىلىدىغان ئىش بارتۇ. مانا مەسىلە بار. لأن المقصود عنده، يەنى ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ نەزىرىدە بۇ شاھادەتتىن مەقسەت قىلىنغان ئىش نېمە؟ ئېلان قىلىشتىن ئىبارەت. شۇنداقكى پاسىق بولسىمۇ ئېلان قىلغاندىن كېيىن بولدى. والشافعي يرى أن الشهادة تتضمن المعنيين. ئەمدى ئىمام شافىئىنىڭ قارىشىدا گۇۋاھلىق قىلىش دېگەن بۇ ئىككى مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئېلانمۇ بار، قوبۇل مەسىلىسىمۇ بار. قوبۇل قىلىش، يەنى مەن گۇۋاھچى بولىمەن دەپ بىر خىل قوبۇل قىلىش مەسىلىسىمۇ بار دېمەك. ولذلك اشترط فيها العدالة. يەنى خۇددى ما گۇۋاھلىقنى قوبۇل قىلىش دەيمىزغۇ؟ ھە، قوبۇل قىلىش دائىرىسى بار. ئادەتتە ئەمدى بۇ خەققە تارقىلىشلا مەسىلىسى ئەمەس. كېيىن مەسىلەن بىر ئىنكار قىلىپ قالغان چاغدا، گۇۋاھچى كېلىپ، مەسىلەن، گۇۋاھلىقتا ئۆتسە، گۇۋاھلىق قوبۇل قىلىش، قىلماسلىق مۇنداق مەسىلىسى بار دەيدۇ. بۇنداق بولغاندىكىن ئەدىل بولۇش كېرەك دېگەن شەرت شۇ يەردىن كېلىپ چىقتى. پاسىقنىڭكى گۇۋاھلىقى قوبۇل قىلىنمايتتى دېمەكچى. وأما مالك فليس تتضمن عنده الإعلان. لېكىن ئىمام مالىك قارىشىدا ئىككى شاھىتقا تاپىلانغان تەقدىردە، سىلەر مۇشۇنى ئىچىڭلاردا ساقلاڭلار، ھېچكىمگە دېمەڭلار، مەخپىي تۇتۇڭلار دەپ تاپىلانغان تەقدىردە، يوشۇرۇن دېگەندىكىن بۇ ئېلان قىلىش يوق دېگەن بولىدۇ دەيدۇ. ھە؟ ئىمام مالىكنىڭ نەزىرىدە مەخپىي تۇتۇڭلار دېگەندىكىن بۇ ئېلان قىلىش دائىرىسىگە كىرمەيدۇ. ئېلان قىلىشنى ئۆز ئىچىگە ئالمايدۇ دەپ. وسبب اختلافهم هل ما تقع فيه الشهادة ينطلق عليه اسم السر أم لا. يەنى گۇۋاھچىلىق دېگەن مەسىلە شۇنداق چېتىلغاندىكىن بۇ مەخپىيلىك دېگەن نەرسە قالامدۇ، قالمامدۇ؟ والأصل في اشتراط الإعلان. ئەمدى ئېلان قىلىشتا ئاساس دەلىل نېمە؟ ئېلان قىلىش شەرت دېگەن بىر گەپنى چىقاردۇققۇ ئەمدى. ئېلان قىلمىسا بولمايدۇ، مەخپىي تۇتسا بولمايدۇ دېدۇق. بۇنىڭدا دەلىل نېمە بۇ سۆزگە؟ قول النبي صلى الله عليه وسلم: أعلنوا هذا النكاح واضربوا عليه بالدفوف. بۇ نىكاھنى ئېلان قىلىڭلار دېگەندىكىن ئېلان قىلىش مەسىلىسى بار. خرجه أبو داود. ئەبۇ داۋۇد ۋە باشقىلار بولۇشى مۇمكىن. وقال عمر فيه، يەنى فيه دېگەن في نكاح السر، هذا نكاح السر، ولو تقدمت فيه لرجمت. بۇ مەخپىي نىكاھ بولىدۇ دەپتۇ. ئاشۇ مەخپىي نىكاھدا، يەنى ئۇندا ئىككى ئادەم گۇۋاھچى بولمىغان نىكاھ ماۋۇ، ھە؟ بۇنىڭدا نېمە دەپتۇ؟ بۇ مەخپىي نىكاھ دېگەن مۇشۇ. ئەگەر مەن بۇرۇنقى ۋاقتىمدا بولاپ قالغان بولسام، چامبىكېزەك قىلىۋېتىپتىكەن. ھازىر مىسال تېخى يۇمشاپ قالغان ۋاقتىم. يەنى بۇ ئەسلىدە ئىمام مالىك رىۋايەت قىلغان ئەسەر ماۋۇ. بۇ ئەسەرنىڭ بېشى نېمە؟ أتي عمر بنكاح لم يشهد عليه إلا رجل وامرأة. ھەزرىتى ئۆمەرنىڭ ئالدىغا بىر داۋا. بۇ ئۇندا بىر ئايال بىلەن بىر ئەر ئىككىيلەن شاھىت بولاپتىكەن. بۇ ئەمدى يېرىم شاھىتلىق ئەمدى، ياكى 75% شاھىتلىق دېسەك، مەسىلەن، بىر يېرىم بولۇپ قاپتۇ. ئەسلى ئىككى بولۇشى كەرەكتى. شۇ چاغدا ھەزا نىكاھ سىر دەپتۇ. بۇ مەخپىي نىكاھكەن، ئەگەر بۇرۇنقى ۋاقىتلار بولىدىغان بولسام، چامبىكېزەك قىلىۋېتەتتىم. ئىمام مالىك رىۋايەت قىلغان. وقال أبو ثور وجماعة، ئەمدى ئەبۇ سەۋر بىلەن بىر گۇرۇپ ئالىملار نېمە دەپتۇ؟ ليس الشهود من شرط النكاح. بۇلار ئەمدى تېخىمۇ بىر قەدەر ئالدىغا چىقىپ، گۇۋاھ ئېتىش دېگەن ئۇ نىكاھنىڭ شەرتى ئەمەس. گۇۋاھ ئەتمەي نىكاھ قىلسىمۇ بولاۋېرىدۇ دېمەكچى. لا شرط صحة ولا شرط تمام. ئۇ ئىمام مالىك دېگەندەك يۆتكىگەن چاغدا گۇۋاھ ئېتىش كېرەكمۇ دېمەيمىز. كۆپچىلىك دېگەندەك نىكاھ ئوقۇغاندا شەرت دېمەيمىز. ھېچقانداق شەرت ئەمەس ئۇ. گۇۋاھ ئەتمىسىمۇ بولىدۇ دېمەكچى. ما ئاجايىپ قاراش ئىكەن، ھە؟ ھەممىسى قارشى بولدى ھازىر. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق دېدى؟ چۈنكى گۇۋاھ ئېتىش ھەققىدە سەھىھ بىر ھەدىس يوق. ئاساسەن، مۇشۇ ھەقتە كەلگەن ھەممىسى ئاجىز ھەدىس. بۇ ھازىر دەلىلگە قاراپ ئىشھاد كېرەكما؟ كېرەك دېدىڭلار مەسىلەن. دەلىل بولسا ئەكېلىڭ دەپتۇ، دەلىلنى ئەكېلەلمىدى. ياكى دەلىل ئەكەپتۇ، ھەممىسى ئاجىز، ئاجىز، ئاجىز دەپ تېپىپ بەردى. ئەمدى سەھىھ بىر دەلىل يوق. يەنى لا إلزام من غير ملزم. ئاللا، ئاللانىڭ رەسۇلى گۇۋاھ ئېتىشىڭ كېرەك دېمىگەن تۇرسا، سەن ئۆزۈڭ گۇۋاھ ئېتىش كېرەك دېيىۋالساڭ، ئۇ شەرىئەتتە ئۆزۈڭنىڭ كاللىسى بىلەن چىقىدۇ دېگەن بولمىسا دەپ تۇرۇۋالدى. بۇنىڭ بوش ئەمەسكەن. وفعل ذلك الحسن بن علي رضي الله عنهما، ھە؟ ھەسەن ئىبن ئەلى توي قىلغاندا گۇۋاھ ئەتمەيلا توي قىلىۋېرىپتىكەن. يەنە تېخى ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ، ئابدۇللا ئىبن زۇبەيرمۇ شۇنداق. دېمەك، مۇشۇنىڭ قارىشى ھازىر. ساھابىدىن نەچچە چىقتى؟ ئۈچ ساھابە چىقتى. ئاندىن مۇشۇ يەردىن يەنە بىر گۇرۇپ ئالىم چىقتى. بۇمۇ بوش قاراش ئەمەسكەن. دېمەك، مۇشۇ ئادەمدە نىكاھنىڭ شەرتى سەھىھ ئەمەس، شەرتى تامام ئەمەس. لېكىن بۇ توينى قىلىپ بولاپ، كېيىن ئاندىن ئەتىسى ئۆگىنى، مۇنداق بىر ھەپتە ئۆتكەندىن كېيىن پالانى ئالدىم دەپ قۇتۇرۇپ قويدى دېمەكچى. بولمىسا ئۇ شەرت تامام دېگەنلىكى چۈشتى ماۋۇ. شەرت تاماممۇ دېمىدى. يەنى سىلەر ھازىر دېمەكچى بولغان، ھە، يۆتكەپ ئەكەتكەن چاغدا ئېلان قىلدى دېمەكچى. تامام؟ ئابدۇراھمان ئىبن ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى سەھىھمۇ يا؟ قايسى؟ مۇسۇلماننىڭ بىر قوي سەۋەب بولسىمۇ، ياق، ئۇ زىياپەت ئۆتكۈزسىڭ ئىشى. ياق، مەسىلەن، شۇ ھەدىس. ھە، سەھىھ ھەدىس. سەھىھ بولۇپ قالسا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ سۆزىنىڭ سىياقىدىن قارىغان ۋاقىتتا، شاھادەت، مەسىلەن، ئۇ شەرت ئەمەسلىكى چىقىپ قالامدۇ؟ ئابدۇراھمان ئىبن ئەۋف گۇۋاھ ئېتىپ توي قىلغان ئۇ چاغدا. ھە؟ لېكىن توي زىياپىتى بارماپتىكەن. ئۇ يەر گۇۋاھ ئېتىپ قىلغانلىق ھەققىدە بىر گەپ يوق. ئۇنداق گەپ يوق، ئەمما نورمالدا گۇۋاھ ئېتىپ قىلدى دەپ مۇنداق پەرز قىلىمىز. گۇۋاھ ئەتمىسىمۇ بولدى دېگەن گەپمۇ دەلىل يوق. ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتسىز. ھازىر بۇ توي تامىقى بېرىش، زىياپىتى بېرىش گېپى. بۇ گۇۋاھچى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. ۋەلىمىدىن مۇشۇ ئېلان قىلىش كۆزدە تۇتۇلغان بولسا، بۇ ئېلان قىلىشنى تەكىتلەپ قويۇپتۇ. بۇ چاغدا مەدىنىدە مۇھاجىرلار ناھايىتى قىيىن تۇرمۇشتا ياشاۋاتقان، ئابدۇراھمان ئىبن سەل بىر پۇل تېپىپ ئۆزىنى ئوڭشىۋالغان ۋاقىتلا بولغاندىكىن، ھەم شۇ كەمبەغەلنىڭ بىر تاماق بولسۇن دەپ شۇنىڭغا تەشەببۇس قىلىپ مۇنداق دېگەن سۆز. ئېلان قىلىش دېسە، ئېلان قىلمىساڭ بولمايدۇ دەيتتى شۇ يەردە. لېكىن ئۇ زىياپەت بېرىشنىڭ گېپىنى قىلدى. ئۇ توي قىلىپ، ئۇ بىللە بولاپ قالغاندىكى گەپ ماۋۇ. ھە، ھە. روي عنه أنه تزوج. ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇما بۇ توي قىپتۇ. گۇۋاھ ئەتمەيلا توي قىلىپ، كېيىن ئاندىن، سۇمما دېگەن، كېيىن بىر ئاي كۈن ئۆتكەندىن كېيىن، ھە، بىللە بولاپ قالغاندىن كېيىن ئاندىن ئېلان قىلدى دېمەكچى. مۇنداق رىۋايەتلەر بار. كېيىنكى ھازىر تۆت خىل قاراش بولۇپ كەتتى. كۆپچىلىك ئالىمنىڭ نەزىرىدە شەرتى سىھھە. ئىمام مالىكنىڭ نەزىرىدە شەرتى دۇخۇل، شەرت قەبلە دۇخۇل، شەرت تامام، ھە؟ ئىمام ئەھمەدنىڭ نەزىرىدە گۇۋاھ ئەتمىسىمۇ بولىدۇ دېگەن. مۇشۇ ئەبۇ سەۋر بىلەن ئىمام ئەھمەد بىللە بولۇشى مۇمكىن. بىر رىۋايەتتە. بىر رىۋايەتتە جۇمھۇر بىلەن بىللە. مۇشۇنداق قاراشلار بۆلۈنۈپ كېتىپتۇ. نىكاھ ئوقۇيدىغان ئادەممۇ بىر گۇۋاھچى ھېسابلىنىدۇ. ھە؟ ئەسلى ئۇ نىكاھ ئوقۇش دېگەن ئۇنداق گەپ يوق. چۈنكى ئىجاب قوبۇل قىلسا بولۇپتۇ. لېكىن ئەمدى بۇ كۆپىنچە كىشىلەر توينىڭ، نىكاھنىڭ ئەھكاملىرىنى جايىدا بىلمەيدىغان بولغاچقا، نىكاھنى جايىدا پۈتتۈرەلمەيدۇ دەپ، بىر ئادەم ئاندىن پۈتتۈرۈپ بېرىدۇ بۇنى، ئۈستىدە تۇرۇپ. شۇڭا بۇ نىكاھ ئوقۇغان كىشى بىر گۇۋاھچى ھېسابلىنىدۇ. والله أعلم بالصواب.